ٹی وی وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اساں ہر اتوار کوں پروگرام گھن کے حاضر تھیندے ہیں۔ پروگرام دا نام ہوندا ہے بٹ کڑاک، اور اپݨی روایت کوں برقرار رکھیندے ہوئے جناب اڄ وی اساں حاضر تھی ڳئے ہیں۔ اور ساݙے تے تساں سب کال وی کر سڳدے ہو۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی۔ ناظرین، پروگرام دا باقاعدہ آغاز کریندے کہ شکر ہے اس خدا دا، میں شکر گزار ہاں رب کعبہ دا، جیڑھا رزق ݙیندا ہے تاج محل دے وچ رہݨ والیاں۔ اور میں شکر گزار ہاں اس مالک دو جہان دا، جیڑھا رزق ݙیندا ہے تیلیاں دی جھوپڑی دے وچ رہݨ والیاں۔ اور میں شکر گزار ہاں رب کبریا دا، جیڑھا رزق ݙیندا ہے پتھر دے تہہ دے تلے پلݨ والی کیڑے اور مکوڑے۔ ناظرین، پروگرام 2، 4، 5 منٹ لیٹ تھی ڳیا، اوندے واسطے میں معذرت خواہ جناب۔ کجھ ٹیکنیکل پرابلم the وجہ سے، کیونکہ اساں 9 وڄے ساݙا پروگرام آن ایئر تھی ویندا ہے، اور اے پروگرام اساں صرف تہاݙے کھل ہاسے واسطے تے گھن کے آنے ہیں، تاکہ تہاݙے چہرے تے مسکراہٹ ہووے، تساں خوشی دے نال زندگی گزارو۔ خاص طور تے ساݙے پروگرام پردیس وچ ٻیٹھے ہوئے دوست بڑا پسند کریندے۔ دبئی، سعودیہ، ٻاہر دے ملکاں وچ جیڑھے سرائیکی وسیب دے لوگ ٻیٹھے، خاص طور تے انہاں کوں بڑی خوشی تھیندی ہے ایں پروگرام کوں ݙیکھ کے، کیونکہ جھوک ٹی وی ہمیشہ وسیب دی نمائندگی کریندا ہے، وسیب دے وچ رہݨ والیاں دی نمائندگی کریندا ہے۔ سرائیکی وسیب دے وچ رہݨ والے جتنے وی لوگ ہن اور سرائیکی وسیب دے وچ ٻولیاں ونڄݨ والیاں تمام زباناں ساݙیاں اپݨیاں، بے شک اردو ہووے، پنجابی ہووے، سرائیکی ہووے، بلوچی ہووے، سندھی ہووے، کوئی وی زبان ہے، جیڑھے سرائیکی وسیب دے وچ لوگ رہندے ہن، او سارے دے سارے ساݙے اپݨے۔ ناظرین، اڄ دے پروگرام دے وچ کیونکہ فرمائش تھئی، پچھلے پروگرام وچ نوید خان صاحب ساݙے نال موجود ہن، اور کافی سارے دوستاں نے، خاص طور تے چاچا ریاض وسیب دا ماݨ سعودیہ دے وچ ٻیٹھا ہے، او ساݙے پروگرام کوں بڑا پسند کریندا ہے۔ اڄ یقیناً او پروگرام ݙیہدے وی ٻیٹھے ہوسن اور اڄ ساݙے نال کال تے وی آسن۔ انہاں نے فرمائش کیتی، باقی ہک ݙو دوستاں نے آکھیا کہ یار پروگرام the time بڑا تھوڑا جیہا ہے اور نوید خان بھائی کوں دوبارہ دعوت ݙیو۔ اساں نوید خان کوں دعوت ݙتی اور اڄ دے پروگرام وچ ساݙے نال موجود ہن جناب خان صاحب۔ میں آپ دا شکر گزار ہاں، آپ دی محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے اپݨے قیمتی وقت وچ ٹائم ݙتا۔ ناظرین، انہاں دے نال نال ساݙے ملک دا بڑا وݙا اثاثہ، ساݙے ملک دا سرمایہ، ساݙے سرائیکی وسیب دی ڳالھ کروں، سرائیکی خطے دی ڳالھ کروں، ملتان شریف دی ڳالھ کروں، تے بڑے خوبصورت اڄ ستارے میرے نال موجود ہن۔ یقیناً ایسے ایسے ستارے کہ جنہاں نے جیڑھا جیڑھا کردار کیتا سٹیج، ٹی وی، فلم دے حوالے، تے او ایویں لڳدا ہے کہ جیویں اے کردار انہاں دے واسطے بݨے۔ کریکٹر ایکٹر اقبال وکی صاحب ساݙے نال موجود ہن جناب، اساں آپ دے تھورائت ہیں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ۔ انہاں دے نال نال جناب نیئر عباس صاحب ساݙے نال موجود ہن، میں آپ دا شکر گزار ہاں۔ اور انہاں دے نال نال جناب ہک آواز تساں اکثر سݨدے ہوسو، تہاکوں ریڈیو توں آواز آندی ہے جناب، اظہر سپل صاحب ساݙے نال موجود ہن، میں آپ دا شکر گزار ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ۔ اور انہاں دے نال نال جناب میرے چھوٹے ویر، میرے پیارے ویر، ہمیشہ ہر جگہ تے ساݙے نال محبت ورتیندے ہن اور محبت دا ورتاوا انہاں دا نال نال ہوندا ہے۔ گوگا صاحب ساݙے نال موجود ہن جناب، میں آپ دا شکر گزار ہاں۔ اور انہاں دے نال نال جناب ساݙے پروگرام دے جیکوں ہوندی ہے ماسی پھپھے کٹڑی اڄ ول ساݙے نال حاضر ہے۔ ایندے نال وی اساں ڳالھ بات کریسوں، ایندے کول ڄاݨسوں کہ اڄ اے ہمیشہ کہیں نہ کہیں دا کوئی نہ کوئی جھیڑا، کوئی نہ کوئی لانگا چاتی ودی ہوندی ہے۔ تے ناظرین، پروگرام کوں تساں پسند کریندے وے، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ۔ اور خاص طور تے سرائیکی وسیب ہووے یا سرائیکی وسیب توں ٻاہر جتھاں جتھاں تک ساݙی آواز پڄدی ہے پوری دنیا دے وچ، تمام دوست ساݙے پروگرام کوں پسند کریندے اور پروگرام دے ساݙے نال نال ہوندے۔ ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ جیویں کہ میں تہاکوں پہلے ݙسیا کہ اڄ دے پروگرام وچ تساں ساکوں کال وی کر سڳدے ہو۔ تہاݙے تے ساݙے رابطے دا جیڑھا نمبر ہے 0300 4955582، تہاݙے تے ساݙے رابطے the number ہے۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی، ساکوں کال کریسو اور پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کریسو، کمنٹس کریسو، ݙسیسو۔ خاص طور تے جیڑھا اساں سرائیکی وسیب دے گلوکاراں دی ڳالھ کریندے ہیں تے سرائیکی وسیب نے ہکو ہی لالا ڄمیا جیندا ناں ہے لالا عطاء اللہ عیسیٰ خیلوی۔ لالا عطاء اللہ عیسیٰ خیلوی ہک تاں ایں حوالے نال وی بڑا وݙا نام ہے، کیونکہ لالا عطاء اللہ ہک او فنکار ہے کہ جیڑھا پوری دنیا دے وچ جیکوں سݨا ویندا ہے، جیندے پرستار پوری دنیا دے وچ موجود ہے۔ اور لالے عطاء اللہ کوں ڳاوݨا بالکل بڑا مشکل ہے۔ میں اکثر ٻہہ کے سوچینا کہ نوید خان صاحب کیویں اتنا پیارا لالے عطاء اللہ کوں ڳا گھندا ہے۔ ناظرین، اساں پروگرام والی سائیڈ تے ویندے ہیں۔ سب توں پہلے جناب جیڑھے اڄ دے ساݙے خوبصورت پیارے جئے آرٹسٹ، میں اکثر، اچھا، اقبال وکی صاحب کوں جیڑھا میں بدمعاش دے رول وچ ݙیہدا نا، تے یقین منو، کالر وی ساݙے نال نال ہن، لیکن کال وی اساں گھنسوں۔ کیونکہ ساݙے مہمان جیڑھے ٻیٹھن، میں ہک دفعہ ول انہاں دا شکر گزار ہاں۔ اقبال وکی صاحب بدمعاش دے روپ وچ ایویں لڳدن کہ جیویں پتہ نہیں، حالانکہ جینوئن طور انتہائی شریف، بلکہ شریف مزاج آدمی ہن، لیکن او کریکٹر کیویں کریندن؟ میں بڑی کوشش کرینداں اونکوں نقل کرݨ دی، کاپی کرݨ دی، لیکن میکوں سمجھ ہی نہیں آندی کہ ہݨ میں فٹ ورکنگ کیویں کرݨی ہے، میں ڈائیلاگ ڈلیوری کیویں کرݨی ہے۔ اچھا، اوندے نال نال جیڑھے باقی کردار ساݙے نال موجود ہن جناب، معاشرے دی عکاسی کریسن، معاشرے دی ڳالھ کریسن۔ ساݙے نال کیونکہ جیڑھا اڄ ساݙے نال ہک ݙورا وی موجود ہے، اڳے تے ہک ݙورا آندا ہی، اڄ اوندی طبیعت خراب ہے۔ سب توں پہلے تاں میں تمام دوستاں کوں آکھساں کہ منیر تاج صاحب ہوراں دی طبیعت بہت زیادہ خراب ہے، انہاں واسطے دعا کریسو کہ اللہ رب العزت انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ آمین۔ بلکہ جتنے بھی مسلمان مسلمین دنیا دے وچ ایں ٹائم پریشان حال ہن، بیمار ہن، انہاں تمام واسطے میں اے آکھساں کہ انہاں واسطے دعا کریسو کہ اللہ رب العزت ہر مومن مسلمان کوں شفائے کلی عطا فرمائے۔ آمین۔ اور خاص طور تے ساݙے ملک پاکستان دے جتنے فنکار، جتنے آرٹسٹ اے دنیا فانی توں کوچ کر ڳئے، میں تمام دوستاں کوں ایک گزارش کریساں، کیونکہ فنکار جیڑھا ہوندا ہے، او ہک پھل دی مانند ہوندا ہے۔ پھل جݙݨ کہیں دے ڳل وچ ہوندا ہے تے بڑا خوبصورت لڳدا ہے۔ ایویں فنکار جݙݨ اسٹیج تے کھڑا ہوندا ہے تے او لوکاں واسطے تے بڑیاں ساریاں خوشیاں ونڈیندا ہے۔ اپݨی اوندی زندگی بے شک ایویں تار تار تھئی ہووے، اپݨی اوندی زندگی وچ مشکلاتاں ہوون، پریشانیاں ہوون، تاں یقین منو، جیڑھے فنکار ایں دنیا فانی توں کوچ کر ڳئن، اللہ رب العزت انہاں دی قبر تے کروڑاں رحمتاں عطا فرماوے۔ اللہ رب العزت انہاں دے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ میں کیڑھے کیڑھے فنکار دا ناں گھناں؟ اقبال وکی صاحب دے راسو جناب، السلام علیکم جناب اقبال وکی صاحب۔ جناب، میں سب توں پہلے خوش آمدید آہداں، ست بسم اللہ، جی آیاں کوں۔ وعلیکم السلام۔ اڄ تاں کاوڑ چھوڑ ݙیو، اڄ تاں تساں ایویں ݙیہدے بیٹھے وے جیویں پتہ نہیں میں مصطفیٰ قریشی ہاں۔ نہ جی نہ۔ کیا حال چال ہے؟ صحیح، طبیعت صحت مزاج ٹھیک ہے؟ شکر ہے الحمدللہ۔ سر، میں تہاݙا شکر گزار ہاں کہ تساں ساݙی ہک کال دے اتے ساکوں ٹائم ݙتا، جھوک کوں عزت بخشی۔ اور جھوک بیسیکل سرائیکی وسیب دے فنکاراں دا ہے، سرائیکی وسیب دے ایکٹراں دا ہے، گلوکاراں دا ہے۔ تساں ساݙا ماݨ ہو سر۔ تہاݙا پیار ہے، تساں سݙے، میں حاضر تھی۔ اقبال وکی صاحب نال وی ڳالھ بات تھیندی رہسی۔ اوندے نال نال اساں پروں وینے، پرلی سائیڈ توں پتہ نہیں ہک جیب کترا آیا بیٹھا ہے۔ السلام علیکم بھائی جان۔ بھائی جان سلام۔ بہر سلام۔ اچھا، میں بھل ڳیا لڳدا ہے، میں تاں سمجھا بھئی نیو خان دی بس ہے۔ اے تاں بابا، اے زکریا ٹرین لڳدی پئی۔ بھائی جان، کیا حال چال ہے؟ ٹھیک۔ اے تہاکوں اے جھوک ٹی وی دا رستہ کہیں ݙسائے؟ ݙس۔ تہاݙے کولوں پچھدے پئے، تساں ݙساؤ۔ میں؟ جی ہاں، جی ہاں، تساں۔ اے نال لے کے آیا ہے۔ بس ڳل مک ڳئی، خالی گیئر نہیں اڑدے، جیڑھیاں لائٹاں ہن او جھمکدیاں۔ چلو انہاں نال وی ڳل بات تھیندی۔ اچھا، تساں کم کیا کریندے وے بھائی جان؟ کیا کم کریندے؟ ٹھیک آ۔ اپݨے کم نال کم رکھ۔ اپݨے کم، او بھائی، میں تے اپݨے کم نال کم رکھی بیٹھا، توں کی بݨائے؟ تیری ڳل کر۔ او لالا، توں ݙس چا۔ او پٹھے کترݨ والی مشین، توں ݙس چا بھئی کون ہے؟ اب را بھائی، میرے ساتھ بات کریو، تمیز سے بات کریو۔ را تیرے کو نہیں پتا میں قصائی ہوں، ہاں۔ ہیں؟ را میں قصائی ہوں، تیرے کو سمجھ نہیں آ رہی۔ توں قصائی ہے، تے کوئی پہلا قصائی ہے پاکستان وچ، بڑے تیرے ورگے قصائی اندھے ہن کی۔ را میری بات سن، میں آ رہا تھا، میں نے سوچا یار یہ جھوک ٹی وی والوں کا چینل ہے، ہاں۔ میں اس میں جا کے تھوڑا سا انٹرویو دوں۔ تو میں اس بھائی کو ساتھ بھائی، تیرا انٹرویو کیوں کروں؟ تیرا گوشت نہیں وکدا، تیری چربی مشہور ہے، تیری سری پاوے مشہور ہے، تیرا انٹرویو کیوں کروں؟ وجہ ݙس۔ را بھائی بتا رہی ہوں بھائی، بول رہی ہوں۔ اچھا، ہاں۔ اے جیڑھا بندہ نال گھدی ودا ہے، اے کیا تیرے گوشت توں مکھیاں اݙیندا ہے؟ را بھائی، یہ میری دکان پہ کام کرے، اس کو بٹھاؤں میں قیمہ کاٹنے پہ۔ اس کو جب میں بوٹیاں بنا کے دیوں گا نا، یہ اس میں سے ہڈیاں علیحدہ کاٹ لے گے، یہ قیمہ بنا دے گی اس کو۔ اچھا، اے قیمہ بݨا، اچھا، اے ہاوے ناظرین، ارلا جیڑھا ہاوے، گیئر وی اڑدے ہن، تے جیڑھیاں لائٹاں ہن، او فرنٹ والیاں لائٹاں، 6 مہینے لا ݙیندے، بھاویں ٹرین جیڑھی ہے نا، ٹرین ہی ٹپ ونڄے، بس ہی ٹپ ونڄے، بندہ ایندے کول پچھ لوے، بھئی نیو خان دی بس کتھوں ملدی ہے؟ ایندے ݙسیندے ݙسیندے بندہ ساہیوال کراس کر ویسی۔ شرم کر ڳیا۔ کل شرم کراں کہ میں کوئی کپڑے نہیں پائی بیٹھا، اللہ معافی کرے، شرم والی کیڑھی ڳل ہے؟ اچھا، اے تہاݙے نال ہے، اے اللہ ݙیوایا بیٹھا ہے۔ میں کہا سئیں، السلام علیکم۔ ارے بھائی، تیرے کو بول رہا۔ ہاں؟ اوئے، میں آکھیا، ہاں؟ او، میں آکھیا سئیں، السلام علیکم۔ کیا آہدا پیئیں؟ رب بھائی سلام کرنا تیرے میں آہدا پیاں سئیں، اے ݙسو بھئی تساں اسے دی اولاد تاں نہیں وے جیندے چھی چار دیاں مچھاں ہن؟ نہ، نہ، چاہ میں پی آیا۔ تکلف دی کوئی لوڑ نہیں، چاہ پی آیا میں۔ خیر نال، ہاں۔ اڄ ہی پروگرام ہو ڳیا۔ نوید خان صاحب، تہاݙے نصیب بڑے چنڳے ہن۔ تے ہک صرف مہمان ٻیٹھا ہے، باقی سارے مہمان ہن۔ سمجھ تاں تہانوں لڳ ہی ڳئی ہوسی میری ڳل دی۔ ہک ݙورا ہے، ہک ہتھلا ہے، کیڑھے مہمان ہن؟ نہیں جی، میری قسمت ہی ہے۔ تساں کلے مہمان ہی نا وکی صاحب، تساں ساݙے مہمان ہی اڄ دے پروگرام دے۔ میرے کو کیوں بلا رکھا میرے کو؟ اگر میں مہمان نہیں ہوں، میرے کو کیوں بلا رکھا؟ میں جا رہا ہوں، میں تیرے پروگرام میں نہیں بیٹھوں۔ او بھائی، تیرے تے اللہ معافی کرے، کوئی پھلے ویچݨ والا گلا آئی، کوئی ڈاکیا گلا آئی، تیرے تے گلا کہنوں ہے؟ میں نہیں بیٹھوں۔ بھائی، توں نہ ٻہہ، تینوں کہیں سݙݨ نہیں۔ مجھے جانے نہیں ہے، تجھے پتا نہیں ہے، میرا بڑا نام ہووے۔ اچھا، ہاں۔ اس سے پوچھ، تیرے کو بتاوے گا یہ۔ ہاں؟ ہیں؟ ہاں۔ اے، اچھا، ہتھ ہی انج نہ کر، پتہ لڳے بھئی نال دا آنہ نکل ونڄے، اڳے اوہدی چبڑ طرح کیاں پئیاں۔ ہاں۔ کر۔ رات بھی بولے۔ ہاں؟ کیا کر؟ نہ، اس کو سمجھا بھائی، یہ میری بات بھی نہیں سمجھ رہا۔ اے کیا آہدا پئے؟ اے آہدا پئے، اے ݙسو بھئی تہاݙے گھر ٻکریاں چوکھیاں ہن؟ امی میری؟ ہاں۔ او تاں ماسی ول ڳئی ہوئی ہے۔ ماسی در ڳئی ہے؟ ہاں۔ پر ہݨ جیڑھی دیوار آوے نا واپسی ماسی کولوں ہو تے، سمجھ تے لڳدی پئی ہوسی۔ ہیں؟ ہاں، ماسی کولوں ہو تے آوے تے اوہدی ڳچی گھٹ تے مار گھتا ہے۔ کیا آہدا پئے؟ مینوں پتہ کوئی نہیں۔ اڳے ہک ݙورا ساݙے سر ہوئے ہوئے ہے۔ او پتر دی درخواست لکھواوݨ آیا ہے۔ تھاݨہ سمجھ تے اتھے وڑ ہے۔ او بھائی، توں ہے کون یار؟ نہ، نہ، میری ڳالھ سݨ، ہتھ نہ جوڑ۔ ہاں۔ ہتھ نہ جوڑ، پیسے جوڑ۔ ہیں؟ پیسے جوڑ، ہتھ نہ جوڑ۔ ارے، تو رشتہ کراوے ہے، تیری کس چیز کے پیسے لیوے تیں؟ ارے بول دے، کس چیز کے پیسے لیوے گا؟ دکان میری میں سے گوشت لے کے جاوے، پیسے تیرے کو دیوے گا، تیں ہے کون توں؟ اے کیا آہدا پئے؟ اے آہدا پئے بھئی ساݙے پاسے اڄ کل جیڑھی نکی مرغی ہے نا، چھوٹی مرغی۔ نہ، نہ، گوشت دیاں ٻوٹیاں وݙیاں وݙیاں رکھا، چھوٹیاں نہ۔ پر ٹھیک ہے، توں آرام نال ٻہہ، پچھے ٹیک لا ٻہہ۔ ہاں، پچھا پھڑکو سرکار، تھوڑا جیہا پچھا پھڑکو۔ اے ایݙے ونڄاں؟ ہاں، ایݙاں ہی ونڄو۔ اچھا۔ تساں سکون دے نال سمو۔ اے کون ہے؟ ایہدے نال تعارف کروانے تہاݙا۔ ماسی پھپھے کٹݨی، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ پروگرام وچ اساں تینوں خوش آمدید آہدے ہیں۔ ست بسم اللہ، جی آیاں کوں، خیر تے ڈرپ لوائی ودی ہے۔ میرا پتر گم ہو ڳیا، میرا بچہ گم ہو ڳیا۔ اچھا، میں گم کروایا تیرا پتر؟ آؤ۔ اے روندی کیوں پئی ہے؟ اے روندی پئی ہے اس واسطے کہ آہدی اے بھئی اے میری بوا دا پتر اتھے کے کرݨ آیا ٻیٹھا ہے؟ ہیں، بوہا بند کیتی آ؟ ہاں، بند کر آنے۔ بوہا بند کر آ۔ خواتین و حضرات، ایویں اساں مزہ گھندے رہسوں۔ اقبال وکی صاحب، میں جناب دے رہساں کہ شوبز دا آغاز تہاݙا کݙݨ کولوں تھیا، کیویں تھیا؟ مطلب کہیں دے پرستار ہاوے یا کیویں تہاݙا مطلب آرٹ والے پاسے تہاکوں توجہ تہاݙی تھی؟ جی سر، میں پاݨی آرٹ کونسل آئی گیٹ روڈ دے نال، کوئی ڈرامہ ݙیکھݨ ڳیا۔ قصر حیدری صاحب ولن کیتا انہاں نے۔ اچھا۔ مجھے پسند آ ڳیا۔ تے میں کہ میں وی ڈرامے کم کرنا۔ بس چلا ڳیا، استاد منظور سندھو میرے نال، میرے نا استاد منظور سندھو ہے۔ جی ہاں۔ انہاں نے ونڄ کے دکان۔ بس۔ اچھا، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ نے مہربانی کر ݙتی۔ پر انہاں نے ولن ہی بݨا ݙتا بالکل۔ اچھا، اے کیا راز ہے؟ لائف دے تساں انتہائی شریف آدمی وے، بڑے پیارے اور نفیس شخصیت دے مالک وے۔ حالانکہ ہݨ تساں میکوں ݙیہدے ٻیٹھے وے، میکوں ملتان آرٹ کونسل یاد آندا پیا بھئی او بدمعاش تاں نہیں جیڑھا آہدا ہئی بھئی مطلب ہے کہ پچھاں ہٹ ونڄو، میں آندرا کڈھ لینا۔ تے ذرا میرے تے ذرا محبت نال ݙیکھو، میں تاں ݙردا ٻیٹھاں، یقین منو۔ یار، میں بدمعاش کائنی، میں شریف آدمی ہاں۔ بس کریکٹر میکوں ایہو جیہے پسند ہن، لوگ میکوں پسند ہی نہیں کریندے۔ اچھا، کریکٹر تہاکوں ایہو جیہے پسند ہن یا ڈائریکٹر دی خواہش ہوندی ہے کہ وکی صاحب اے کریکٹر؟ ڈائریکٹر دی خواہش ہوندی کہ اے نا، وکی جانا، اے ولن کرے۔ ولن ہی کرے۔ ہمیشہ انہاں نے آکھیا ولن کرنے تو۔ کیا بات ہے۔ اے مڑ مڑ ہی آکھی آندے، کیا آہدا پئے؟ اے آہدا پئے بھئی جیڑھا سامݨے بندہ ٻیٹھا ہے نا، اے ڈبل پھاٹک والے پاسے تیل وچیندا ہے۔ موٹر سائیکلاں دا کم کریندے؟ ارے بھائی، یہ ڈراموں میں کام کرے، فلموں میں کام کرے۔ ارے بہت بڑا آرٹسٹ ہووے یہ۔ اچھا، اچھا، ہاں، ایندی چوک پار موٹر سائیکل دی دکان ہے، انجن کھلیندا ہے۔ ہیلو، اوئے تمیز نال ٻہہ، ساݙا مہمان ہے، تمیز نال ٻہہ۔ ہاں، ہاں، میں ݙیہدا پیاں۔ اے اوہے۔ انجن کھولدا، موٹر تے نہیں کھولدا۔ اوئے، ایندی پہلے علاج کراؤ، ایندی تے مینوں سمجھ نہیں آندی، مڑ آڑ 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 کریندا ہے، کیا آہدا ہے؟ جیویں تینوں گھٹ سݨیندا ہے، اوویں اوہدے گیر پھسدے۔ اے ہے ڳالھ۔ ہاں۔ ارے بھائی، تیں سݨے گھٹ ہے، یہ ٻولے گھٹ ہے، یہ نو بات ہووے۔ اے منہ چٻے کیوں کرے؟ اصل تے جیڑھی دیہاڑے ڄمݨ لڳا ہے نا، ہاں۔ جیڑھی دیہاڑے ڄمݨ لڳا ہے، ہاں۔ چھی دائیاں آئیاں۔ کیا چھی؟ ہاں، چھی دائیاں۔ مائیاں۔ او تیرا خاندان خراب ہووے شالا، توں پھڑک ونڄے، خوامخواہ ذلیل کیتی ٻیٹھے، چار مہمان ٻیٹھے۔ اچھا، میں چپ ٻاہناں، میں سمجھ، اللہ دے ناں تے۔ 1 روپے ݙیواں؟ 1 روپیہ۔ اچھا، 6 روپے دی روٹی ملدی ہے، 6 روپے دی روٹی۔ ارے بھائی، اس کو سمجھ نہیں آوے کہ میں اس کو ابھی سمجھاؤں۔ ارے اس کی، ارے ٹھہر جا بے، میں دیکھ رہا ہوں۔ ہیلو، او روہتکی صاحب۔ بھائی، میں دیکھ رہا ہوں، شناختی کارڈ پڑا ہے میرے گیٹ پہ۔ ہاں، وہ۔ اچھا، میکوں سمجھ آئی ہے، کوئی لکوا ہو ڳئی ہے۔ ایں ایں کرݨ لڳ ڳیا ہے۔ خواتین و حضرات، کیونکہ ساݙے نال نوید خان صاحب بھی موجود ہیں اور باقی بھی ماشاءاللہ بڑے کمال دے لوگ موجود ہیں۔ اے لوگ بس انہاں دیاں محبتاں ہیں کہ پروگرام دے وچ آ ویندن، جھوک نال محبتاں کریندن۔ ناظرین، ایویں گفتگو دا سلسلہ جاری و ساری رہسی۔ سب توں پہلے نوید خان صاحب، اڄ ماشاءاللہ پروگرام دے وچ ایویں پھڑکدا ہویا ڳاوݨا کیڑھا سݨیندے پئے؟ جی، سب توں پہلے تے میں اپݨے ݙیکھݨ والے کوں سلام عرض کرینداں۔ جیویں میرے پہلے پروگرام پسند کریندے اور امید کریندے ہݨ وی ساݙا پروگرام انشاءاللہ پسند کریسن اور لائک we کریسن، شیئر we کریسن۔ میں سب توں پہلے جھوک ٹی وی دے ڈیڈیکیٹ کرینداں ہک ݙوہڑا تے رضوان قلندری صاحب دا۔ مہربانی۔ میں دل دی دنیا چ تیرے باجھوں، جے کوئی وساواں تاں کافر آکھیں۔ واہ واہ، واہ واہ، وکی صاحب، میں تیݙی چوکھٹ توں ساری زندگی، جے سر اٹھاواں تاں کافر۔ صدقے وے صدقے تیرے۔ جے میری پوجا چ فرق آوے، اعجاز خنجر دی لوڑ کائنی۔ خدا گواہ ہے، توں اکھ چا بدلیں، میں مر نہ جاواں تاں کافر۔ واہ، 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 واہ۔ کیوں ݙتا عیسیٰ کوں رول بے پرواہ ڈھولا؟ کیوں ݙتا عیسیٰ کوں رول بے پرواہ ڈھولا؟ اڄے تائیں آہدن او ویلے، اڄے تائیں آہدن او ویلے، جݙوں وسدے ہاسے کول بے پرواہ ڈھولا۔ کیوں ݙتا عیسیٰ کوں رول بے پرواہ ڈھولا؟ کوئی مندری دے وچ ہیرا، ساکوں لٹیئی بے تقصیرا۔ کوئی مندری دے وچ ہیرا، ساکوں لٹیئی بے تقصیرا۔ کر مدد پیراں دیا پیرا، مل وکدا، مل وکدا ماہی مل ونڄ گھناں میں سونے دے نال تول بے پرواہ ڈھولا۔ کیوں ݙتا عیسیٰ کوں رول بے پرواہ ڈھولا؟ کوئی ہتھ وچ نیلم دیسی، دیہاں دے وچ ہوئے پردیسی۔ کوئی ہتھ وچ نیلم دیسی، دیہاں دے وچ ہوئے پردیس۔ ماہی نوں کوݨ سنیہڑے ݙیسی؟ مظہر بس ہݨ چپ چا کر وے، اس ڳل کوں نہ کھول بے پرواہ۔ پرواہ دیاں میں پروایاں، مولا ݙتیاں آپ جدایاں۔ عمراں گزری کر کر منتاں، کدی تاں ہس کے ٻول بے پرواہ۔ ڈھولا کیوں گھدائی ساکوں رول بے پرواہ۔ اڄے تائیں آہدن او ویلے، اڄے تائیں آہدن او ویلے، جݙوں وسدے ہاسے کول بے پرواہ۔ ڈھولا کیوں گھدائی ساکوں رول بے پرواہ ڈھولا، او بے پرواہ ڈھولا، او بے پرواہ ڈھولا۔ صدقے دے صدقے۔ بے پرواہ ڈھولا کیوں ݙتا ہے ساکوں رول۔ بے پرواہ ڈھولا۔ ݙیکھو، ہک صاحب، ہک ݙوہڑا یاد آ ڳیا۔ جی۔ کہ کدی تے رتاں دے خضر ہاسے۔ ہاں۔ کدی تے رتاں دے خضر ہاسے، ہݨ تاں ساوݨ وی تھاں مریندا ہے۔ ہاں۔ کدی تے رتاں دے خضر ہاسے، ہݨ تاں ساوݨ وی تھاں مریندا ہے، اوہدا آوݨ وی تھاں مریندا ہے تے اوہدا ڄاوݨ۔ ہاں، واہ۔ اقبال وکی صاحب نال اساں گفتگو دا سلسلہ کریسوں۔ ہاں، اقبال وکی، ڈرامے تے تساں آ ڳئے، تہاݙی پسندیدہ کیڑھا ایسا ڈرامہ ہے جیڑھا اڄ تک تہاکوں یاد ہو؟ کیڑھا ڈرامہ ہے؟ جیندا کریکٹر تساں کرݨ توں بعد اڄ تک بھل نہ سڳدے۔ بڑے ڈرامے کیتے، کوئی ذہن ہی نہیں آندا کہ کیڑھا۔ کوئی ہک ݙس ݙیو۔ او تاں میکوں پتہ ہے کہ ہک پٹواری سݙو تے ول ہی نہیں لکھیندے۔ سوہݨا سانول، میرے حساب وچ سوہݨا سانول۔ نہیں، او تاں نہیں، او ہک ٻئی شے۔ ٹیلی فلم ہے۔ ٹیلی فلم۔ اسٹیج ڈرامہ دی ڳالھ۔ اسٹیج پلے دے حوالے دے نال کیڑھا ایسا ڈرامہ ہے؟ ہاں، ہاں، میکوں یاد آندا پئے۔ کیسا؟ انہاں نے کیتا ہک چودھری ڈھکݨ۔ اوتری دے پوترا ساݙی تے تساں منیا جی، ہاں، ہاں، میکوں یاد آندا پئے۔ او ہک میں ہی میں ݙٹھا۔ ساݙی موت پوندی ہے۔ ہیں؟ ساݙی موت پوندی ہے۔ کیا آندا پئے؟ را اپنی سن رہا، اس کی بات سن رہا، اس کی نہیں سن رہا۔ را تیں کیا سمجھے ہیں؟ تیں ہمارے کو سمجھ نہیں آ رہی۔ یار، ساݙا استاد آ ڳئے، ساݙا ہے۔ خواتین و حضرات، ساݙے پروگرام دے وچ، چلدے پروگرام دے وچ جناب میرے بڑے پیارے بھائی، میرے خوبصورت بھائی، ساݙے سرائیکی وسیب دا، ملتان دا، بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ گول گپیاں دی پنڈ جناب رمضان شہزاد صاحب وی ساݙے درمیان موجود ہن۔ انہاں اساں، مطلب، انہاں کوں دعوت ݙیسوں۔ بسم اللہ۔ اساں صرف انہاں دے آمد تے انہاں دا شکریہ ادا کریسوں۔ مڑ میرے ابا آ ڳئی، ہݨ میکوں ٹینشن نہیں۔ پیو تیرے دی اکھ نوں درد ہے، آرام کر تے ٻہہ رہو توں۔ مڑ ابا وی آ ڳئی ہے۔ ہاں جی، خواتین و حضرات، سب توں پہلے تے میں رمضان شہزاد صاحب، ساݙے ملتان دا بلکہ سرائیکی وسیب دا ہک او خوبصورت چہرہ کہ جیڑھا چنڳے چنڳے روندیاں بندیاں کوں وی کھلا ݙیندا ہے۔ اور اللہ رب العزت انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے، اللہ پاک انہاں کوں عزتاں ݙیوے۔ اور میں انہاں دا تھورائت ہاں کہ لنگھدے ٹپدے ہاں جھوک دے اتے ضرور انہیں چکر لیندے ہن، ضرور ساکوں زیارت کرویندے ہن۔ رمضان بھائی، میں جناب کوں ویلکم آکھساں، ست بسم اللہ، جی آیاں کوں کہ تساں جھوک دے پروگرام بٹ کڑاک وچ حاضر کرے۔ بہت شکریہ۔ اللہ تہاکوں صحت والی زندگی عطا فرماوے۔ آمین۔ اور محفل سجائی ہوئی ہے، اتنے خوبصورت چہرے، میرے ٻال وی تے میرے نال دے وی تے میرے وݙے چھوٹے سارے ودھ سارے۔ کیا خوبصورت محفل سجائی ہوئی وسیب۔ سر، اے جھوک ٹی وی بغیر ساݙے جیڑھے سرائیکی وسیب دے جتنے وی آرٹ نال وابستہ لوگ ہن، او ساݙے سر دا تاج ہن اور جھوک ٹی وی انہاں توں بغیر نامکمل ہے۔ تساں ݙٹھا ہوسی کہ اگر فنکاراں دے حقوق دی ڳالھ ہوندی ہے تے جھوک ٹی وی اڳوں کھڑا ہوندا ہے، فنکاراں دے کہیں مسئلے دی ڳالھ ہوندی ہے تے جھوک ٹی وی اڳوں کھڑا ہوندا ہے۔ اور میں اے سمجھدا کہ اگر تساں لوگ ایں جھوک نال اتنی محبتاں نہ کرو تے جھوک نامکمل ہے۔ اے ہک ݙوجھے نال ہک چین بݨی ہوئی ہے۔ ساݙا وسیب جو ہی ہے، ایندے وچ سرائیکی، پنجابی، اردو، رانگڑ، روہتکی، پٹھان، سندھی، پشتونی، سارے دے سارے کٹھے ہن۔ ایں تاں ونڄ کے ہک مٹھ بݨی ہے۔ اور او وسیب جھوک دی آواز، رضوان قلندری صاحب، اللہ صحت والی زندگی عطا فرماوے۔ آمین۔ تے سدا مسکراندے رہو۔ الہی آمین، الہی آمین۔ سر، تہاݙی محبت ہے، تہاݙا پیار ہے، اور تساں آ ڳئے وے، اور میں تہاݙے کولوں بغیر پیغام گھدے ہݨ تہاݙی جان نہ چھڑیساں کہ ایں ٹائم پاکستان دے مختلف شہراں دے وچ تھیٹر چلدے پئے، کیونکہ فنکار جیڑھے ڈیلی بیسز والے ہن، او بیچارے ہر دور دے وچ پریشان رہے۔ الحمدللہ، اے سارے دے سارے میرے بازو ہن، جی۔ میرے دوست ہن، میرے پیار کرݨ والے ہن، ہوج وی رکھیندے ہن، لڑدے وی ہن، لیکن او ہک گھر جیلے ہوون تاں بھانڈے کھڑکدے رہندے۔ جی۔ میں کل وی ڈی سی صاحب نال ملاقات کیتی، زوار صاحب نے میں، کہ پورے پنجاب وچ تھیٹر چلدا پیا، ساݙے ملتان وچ کوئی نہیں چلدا پیا۔ جی۔ تے انہاں نے ریکمینڈ کیتی ہے انہاں کوں، اے سی کوں۔ تے او اساں انشاءاللہ سویرے 10 وڄے ول ملاقات ہے، کھل ویسی، سارے تھیٹر وی کھل ویسے۔ لیکن رمضان بھائی، میں ایں ڳالھ کوں، کیونکہ تساں تاں کوشش کریندے پئے میرے کول جان چھڑواوݨ دی۔ نہیں، ایݙوں فون آندا سر، ہک ادھا منٹ میں ضروری ہے۔ نہیں، گھنٹہ پورا۔ اکثر ایسا ہوندا ہے کہ چار ݙیہاڑے تھیٹر بند تھیندا ہے، چار ݙیہاڑے بعد ݙو ݙیہاڑے کھلدا ہے، ول بند تھی ویندا ہے۔ باقی شہراں دے وچ، مطلب اے، مقصد آکھݨ دا کہ مثبت طریقے دے نال کیا، کیونکہ ملتان دے آرٹسٹ، ملتان دے فنکار، ملتان کوں ہک تاں ایں حوالے دے نال وی دعا ہے کہ ملتان نے بڑے بڑے آرٹسٹاں کوں نوازا ہے۔ الحمدللہ۔ ملتان شریف ہک ایسا شہر ہے کہ پاکستان دے بڑے بڑے سٹار ملتان دی اسٹیج توں بݨ کے ڳئے۔ تے میں اے آکھساں کہ خالی ایویں، مطلب، تساں بڑی ساری کوشش کریندے پئے وے، تہاݙی بڑی ساری محنت ہے۔ آیا کہ تہاݙی محنت توں بعد ݙو ݙیہاڑاں بعد ول ایسا تاں نہ ہوسی کہ جی کرونا دی وجہ کر کے، لاک ڈاؤن the وجہ کر کے او بند کر ݙتا ویسی؟ نہیں، او اصل ڳالھ ہے کہ انہاں دا وی کوئی قصور نہیں۔ اے محروم منت ہن لاہور دے، لاہور والے محروم منت ہن اسلام آباد دے۔ ہک چین ہے بھئی، جیویں سینئر، جونیئر، عہدہ، حوالدار، تھاݨے دار، سب inspector, S H O, S P, D S P, آئی جی، ایویں دا ایویں سسٹم ہے۔ اساں انہاں نال ڳالھ کریندے ہیں، او آہدن جی ساکوں اتوں آرڈر ہے۔ اللہ کرے انہاں ساریاں دے اتوں آرڈر آ ونڄن۔ یعنی اتلے آرڈر۔ ہاں، اتلے آرڈر۔ تے ایہو جہے اتوں آرڈر آون کہ کرونا ساری دنیا توں ختم ہو۔ آمین۔ چاہے او مسلم ہن یا غیر مسلم ہن، ہاں۔ ساݙا تعلق ہے انسانیت نال۔ کوئی کہیں مذہب نال، کہیں فقے نال تعلق رکھیندا ہے۔ ساݙا جیڑھا حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ ہمارا تعلق جو ہے وہ انسانیت کا ہے۔ اور اساں سارے دے سارے ایک پیغمبر دی اولاد ہیں۔ کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ دنیا میں پہلے نمودار ہونے والے حضرت آدم علیہ السلام ہیں، جو پیغمبر تھے، اور اس کی ہم اولاد ہیں، اماں حوا میں سے۔ کوئی شک نہیں۔ ٹھیک ہے نا؟ تو یہ سب ہمارے بھائی ہیں، چاہے وہ ہندو ہے، سکھ ہے، کسی بھی مذہب سے تعلق رکھتا ہے، ہیں تو سب انسان۔ اللہ انہیں ہدایت دے، اللہ ہمیں بھی ہدایت دے۔ ہاں۔ ہماری خوش نصیبی یہ ہے کہ ہم نبی پاک صلی اللہ علیہ وسلم کی امت میں سے، جس کی خواہش اس وقت کے پیغمبروں میں نہیں کہ ہمیں اب مار دو اور اس امت میں سے پیدا کر دو جو ہمارے نبی پاک، کیونکہ جنہوں نے حضور پاک سے ملاقات کی وہ تھے اصحابہ کرام، تابع کرام، ہم ہیں تابعین۔ اور یہ کتنی پیاری امت ہے کہ ہم سن کر ایمان لائے ہیں۔ تو ہماری تو یہی دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ سب کو اس مشکل سے نکالے، ہر بندہ پریشان۔ میں ݙوجھی اور آخری ڳالھ ایہا کریساں جناب کوں کہ آرٹ کونسل دے وچ حکومت مطلب ہر سال فنڈ بھیجیندی ہے، جیندے وچ ہک جملہ آکھوں، ہک ڳالھ آکھوں، جیندے تے ہر بندہ پورا نہیں اتر سڳدا۔ کہ اوندے وچ بعض ایسا ہوندا ہے کہ فنڈ آندا ہے، او آہدن جی 35 سال توں اُتے دا بندہ نہیں گھن سڳدا۔ 50 سال۔ نہیں، مطلب ہݨ 50 سال دا ہے نا، پچھلی دفعہ ہک فنڈ آیا، اوندے 45 سال یا غالباً نہیں، نہیں، ٹوٹلی 50 سال۔ لیکن 50 سال دے جیڑھے نہیں ہن، رمضان شہزاد صاحب، بہت سارے ایسے لوگ ہیں کہ جیڑھے بیچارے ایں ٹائم انتہائی پریشان ہن، ٹھیک ہے، اتنے پریشان ہن کہ انہاں دا گھر دا گزر بسر، کیونکہ فنکار کول ہک ٻئی وی چیز ہے کہ فنکار ہک سفید پوش آدمی ہے۔ فنکار دے کولوں، جیڑھا آرٹسٹ ہے، جیڑھا فنکار ہے، او ݙوجھا کوئی کم نہیں کر سڳدا، کیونکہ اوندے ناں دے نال جیڑھی ہک چھاپ لڳی ہوندی ہے نا آرٹسٹ دی۔ تے تساں کیا سمجھدے وے کہ جیڑھی اے ایج دا جیڑھا انہاں نے مطلب ہک لمٹ رکھ ݙتی ویندی ہے، کیا ایندے بارے تساں کیا سمجھدے؟ ایج دے لمٹ دے بارے میں تہاکوں اے ݙساں کہ چلو حکومت نے اے 50 سالہ جیڑھا منصوبہ بݨایا ہے، اے کیں بݨوایا ہے؟ تساں ݙسیسو۔ اے اڄ توں 8 سال پہلے اے ٻلی دے ڳل گھنٹی وی تہاݙے بھرا نے ٻدھوائی، اللہ دی رحمت ہے۔ اوں توں پہلے اڄ تک آرٹسٹ نوں پیسے ملے؟ اے فنڈ آندے ہن تے کھا ویندے ہن۔ یعنی او 50 سال والا جیڑھا آئیڈیا ہے، او وی تہاݙا ہے؟ میرا نہیں، مطلب میری ہک سوچ ہئی تے ول سارے رل ڳئے۔ ٹھیک ہو ڳیا۔ اساں بوہا کھڑکایا، کولے کھڑکائے، الحمدللہ 96 بندے ہن ملتان چ جنہاں کوں پیسے ملدے، صرف ملتان اچ۔ باقی ہور دے علاقے، ضلعی، صوبہ یا ڈویژن یا سب ڈویژن، او علیحدہ ہے۔ اساں کٹھے نہیں تھیندے۔ تساں بلیو کرے کہ جتنے بندے مینوں پوندے ہوسن، تساں اپݨے دشمن نوں نہ کڈھیندے ہوسو۔ کجھ دوست ایسے ہن جنہاں نے میرے خلاف اپلیکیشن ݙتی کہ 34 لکھ روپے the fund کھا ڳئے۔ تے میں کوئی سوال رمضان بھائی، اتھاں ہک ڳالھ ہک چھوٹی جہی ایڈ کریساں۔ ہمیشہ اے پیارے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان وی ہے کہ جیڑھے شخص دی یا جیڑھی شے دی کوئی بنیاد ہوندی ہے، جیڑھے شخص دے وچ کجھ ہوندا ہے، جس چیز دے وچ کجھ ہوندا ہے، اوندے تے لوگ زیادہ تنقید کریندن، اسے چیز دے اتے لوگ جیڑھا زیادہ نکتہ چینی کریندن۔ ہک شے بے وجود ہے، ہک شے دے کول ہے ہی کئی شے کوئی نہ، ہک بندے کول کجھ کوئی نہیں، تے او تاں صاف جی ڳالھ ہے، او تاں وت فارغ ہے نا، اوندے تے ڳالھ ہی کوئی نہ کرے۔ ساݙے کول ہݨ ہتھیار ہے ہک فیس بک، اے میڈیا ہے نا جیڑھا سوشل میڈیا۔ جی۔ ایندا مقصد ہے کہ اساں ہک میسج کریندے، او اٹل فیصلہ ہوندا ہے۔ اوندے وچ او وکی بھائی وی ساݙے تنظیم دے نمائندہ ہن، نیر وی ہے، اے اظہر سپل صاحب شروع توں میرے نال ہن۔ ہور وی کوئی ٻال ہو، یعنی اساں تاں غلطی نال ہیں جو کوئی نہ۔ اے بنیادی، او میں آہدا پیا وی، بنیاد دے وچ ہی، او آہدے نا، ونڄ بنیاد کوں خیر ہووی۔ ہیلو، او بھائی، ڳالھ میں کر۔ ڳالھ ہی نہیں کریندا پیا۔ میرا آکھݨ دا مطلب ہے کہ میں آکھیا کہ سویرے اتھاں کٹھے تھی ونڄو کچہری، ہاں۔ تاکہ اڳلے افسر کوں وی پتہ ہووے کہ یار اتنے سارے فنکار آئے۔ لیکن تساں یقین کرو، زوار حسین بلوچ، اعجاز چندا، رمضان شہزاد، وچ کوئی ہک ادھا فنکار، گوگا، اے چار پنج لوگ اساں سویرے اکھیں ملیندے ڳئے، کھڑے نے، آئے کھڑے نے، 5 بجے تائیں کھڑے رہندے۔ تو سویرے اعلان کر لو بھئی ہک ہک گٹو وٹے دا ملدا پیا، نال 500، 500۔ تے انہاں قبر والے بندے کر، توں ہی آ، تیرا ہی چلی۔ تے اوندے واسطے ہر بندہ لسٹ بݨاسی کہ اے اتنے آرٹسٹ تھوڑا جیہا، فیمیل ہی ہوون، اے میری لسٹ۔ تھوڑا جیہا سانوں مخلص تھیوݨا پوسی۔ اوندے وچ 35 سالہ وی آ ویسی، 15 سالہ وی آ ویسی، جیڑھا 5، 7 سال توں کم ہی ایہو کریندا پیا، جیکوں کوئی ٻیا کم ہی کوئی نہیں، اوندے تے پابندی کر لیسی۔ ٻیا کم ہی کوئی نہیں ہوندا، نہ اساں خرادی ہے، نہ موٹر سائیکلاں دا کم، نہ کجھ۔ ہائے، ہائے۔ نہیں، میں اچھا ہک ٻئی ڳالھ وی فنکاراں کوں آہداں، تھوڑی جی اے وی کوئی، میں رکشہ چلائے، اے میرے ساتھی تساں وی ڄاݨدے۔ بالکل، میں روڈ تے اخبار ویچی۔ ہݨ وی روزیاں وچ کم کوئی نہ ہئی، میں بلیو کرو کہ ہک شفٹ میرا بیٹا چلیندا، میں آپ چلیندا۔ مینوں ہک ݙینہہ چینل والے روک ݙتا، روہی انہاں میرا انٹرویو کیتا، آپ رکشہ، میں کہیا رکشہ چلایا نا، کوئی چوری تے نہیں کیتی۔ واہ واہ، ویری گڈ، ویری گڈ۔ کوئی کم ہووݨا چاہیدا۔ جتنے وی فنکار ہن، میں اپݨے چینل دے وساطت نال، تہاݙی محبت دی وجہ نال میں ریکویسٹ کریساں اپݨے فنکار ساتھی کوں کہ جیڑھا جیڑھا کم جیکوں جیکوں آندا ہے، کرے۔ شام کوں اپݨا تھیٹر کرے اور ݙینہہ کوں اپݨا کم کرے، زندگی اچ کݙاہیں کہیں دے اڳوں ہتھ نہ پھیلاوݨ۔ بہت شکریہ، بہت مہربانی۔ آخری ڳالھ، محبت والا پیغام، پیار والا پیغام، جھوک ٹی وی وسیب دی آواز، تہاݙی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، اور سرائیکی وسیب وچ رہوݨ والے، سرائیکی وسیب وچ ٻولیاں ونڄݨ والیاں تمام زباناں، اردو، پنجابی، سرائیکی، پختون، سندھی، سارے ساݙے اپݨے لوگ ہن۔ تے جھوک ٹی وی دے بارے چ کیا فرمیسو کہ جھوک ٹی وی جیڑھی ہے نمائندگی کریندا پیا پورے حوالے نال؟ ماشاءاللہ، اتنا خوبصورت میرا اپݨا چینل ہے۔ اللہ تعالیٰ۔ تہاکوں تاں میں ٻلہایا ہویا۔ سارے وچ کوئی شک ہی کوئی نہیں۔ نالے ول سارے ہن جو اپݨے۔ بالکل سر۔ میں اتنا ہی ڳالھ توں ول اجازت چاہساں کہ ہم نے کتوں جیسی وفا کی اور سارے نال ہی کتے والی۔ سر، اساں کتیاں دا پیغام نہیں منگا، اساں جھوک ٹی وی دا پیغام منگا۔ اچھا، جھوک ٹی وی دے میں آن ایئر تہاکوں پوری دنیا ݙیہدی پئی ہے اور ساݙا اے جیڑھا پروگرام بٹ کڑاک تساں وی ایندے چ آئے وے۔ اور اے پروگرام کوں خاص طور دے وچ پردیس دے وچ ٻیٹھے ہوئے سرائیکی بھرا، سرائیکی وسیب دے لوگ، دبئی، سعودیہ، باقی جیڑھے ملکاں وچ ٻیٹھے ہن، او بڑے سارے محبت نال پروگرام کوں ݙیہدن۔ تے کیونکہ تساں ساݙے واسطے ہک بڑا وݙا نام ہیوے، بلکہ ساݙا سرمایہ ہیوے، ساݙے ہر ݙکھ سکھ دے ساتھی ہیوے۔ اور تہاݙا یقیناً جتنے بھی آرٹ دے وابستہ لوگ ہن، فنکار، جتنے بھی آرٹسٹ ہن، او سینئر ہن یا جونیئر ہن، تہاݙا ہر شخص نال آرٹ توں ہٹ کے ہک رشتہ بھی ہے۔ سر، کافی سارے دوست نا میرے علیل ہن۔ جی۔ تے اڄ بھی کافی سارے فون آئے، تو یقین کر کہ میرا کم ہے نا، گھر دا جیڑھا وݙیرا ہوندا نا، میری 1441 اولاد ہن ملتان وچ۔ کیا بات ہے۔ یعنی کہ اے جیڑھے ٻال ہن، اے جیڑھے جونیئر ہن، میرے ٻال ہن نا۔ تہانوں فخر ہووݨا چاہیدا ہے بھائی جان، 1441 تہاݙیاں اولاداں ہن، اللہ پہلے تاں تہاکوں ݙیوے زندگی۔ تے ایں دنیا فانی توں ونڄݨا تاں سارے ہیں، میں ہی ونڄݨا ہے، تساں ہی ونڄݨا ہے۔ آوݨا ہی نہ کوئی جنازے تے۔ میں تاں اپݨے ٻالاں کوں زندگی رکھی یار۔ او سر، ݙیکھو، بھائی جان، پہلے اللہ تہاکوں زندگی ݙیوے، تساں مر تے ݙیکھو، سب توں پہلے میں آساں۔ میں اپݨے ٻالاں کوں آکھیا، جیڑھے میرے گھر وچ رہندے، میں کہیا یار، ہک تاں میرا جنازہ رکھائے سیکنڈ ٹائم، کیونکہ ستے نہیں اٹھیندے۔ اے ریکویسٹ ہے میری۔ چلو، کم از کم اٹھی پوسن۔ ݙوجھی ڳالھ ہے کہ میں دعا کرینا انہاں فنکاراں واسطے، شاہد بھائی بیٹھے ہوئے، ساݙے مجاہد عباس انجم صاحب، اللہ رب العزت، میں بالکل پہلے سر دعا پہلے بھی انہاں واسطے بھی، غوری صاحب جتنے بھی آرٹسٹ ساݙے ٹائم غوری صاحب ہن، حافظ سجاد صاحب ہن، کرن، ایم اے ݙکھی ہن، سکھی، استاد کیا ناں، سندھو صاحب ہن، یا جنہاں دے میں ناں نہیں گھن سڳدا پیا، اللہ انہاں کوں صحت والی زندگی ݙیوے تے خاتمہ ایمان تے تھیوے۔ اساں جتنے لوگ بیٹھے ہیں۔ مجاہد بھائی کا ایک شعر ہے۔ جی، بسم اللہ۔ اس کے ساتھ میں اجازت چاہوں گا کہ زمانے بھر نے لوٹا فریب دوستی دے کر، زمانے بھر نے لوٹا فریب دوستی دے کر، اگر تم ساتھ دو تو ان سب سے دشمنی۔ کیا بات ہے، کیا بات ہے، بہت خوبصورت۔ لیکن تساں شعر سݨوائے، اساݙا ہک ایویں نکا جیہا شعر سݨ گھنو، اوں توں بعد میں ول تہاݙا شکر گزار ہاں کہ تساں ساݙی اے رونق دے وچ آ کے اور اے گلاب دے پھلاں دے وچ آ کے خوشبو دا زیادہ اضافہ کیتا۔ میرے واسطے اعزاز دی ڳالھ ہے، میں تاں پان گھنݨ آیا۔ بس سر، ول ایویں ہی ہے نا کہ میرے دل وچ درد سرائیکی دا۔ میرے دل وچ درد سرائیکی دا۔ میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا۔ میں پتر تے ویر سرائیکی دا۔ میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ تے باقی تساں، میں کیونکہ میرے کول الفاظ کوئی نہیں، رمضان بھائی، تساں، خواتین و حضرات، میں آن ایئر اے ڳالھ ݙسیندا ونڄاں کہ میرے وݙے بھائی وی ہن، اور ہمیشہ جݙݨ وی جتھے وی رمضان بھائی دی میرے کوں ضرورت پئی ہے یا جتھاں وی اساں انہاں کوں سݙ مارا ہے، میں نہیں بلکہ سرائیکی وسیب ملتان دے کئی آرٹسٹ نے، کئی وسیب زادے نے وی اگر انہاں کوں سݙ مارا ہے تے اے انہاں دے سݙ تے لبیک کریندن۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے، اللہ پاک انہاں دے بچیاں کوں سلامت رکھے، ہمیشہ ہسدے اور مسکراندے رہون۔ آمین۔ تے ہمیشہ ایویں ہسائیندے رہندن۔ رمضان بھائی، تہاݙے نال ہک تھتھا بیٹھا ہے، او بڑی دیر توں تہاݙے، ہاں، تھتھا بیٹھا تے بڑی ٹھیک ہے۔ مکھیاں پھدیندا بیٹھا۔ ٹھیک ہے۔ نہیں۔ ٹھیک۔ اے جے بندہ نکاح کرا ݙیوے تے آکھے نا بھئی تینوں قبول ہے، آکھن فضول ہے۔ نہیں۔ میں توں ٹھیک ہے۔ او پچھے ساٹاں دی کھوتی والی۔ اوئے شیشے۔ بھائی، میرے ساتھ بات نہ کریو، میرے تیرے کو اور تو کس سے بات کروں بھائی، لچھو باندری؟ ارے، آرام سے بیٹھ۔ شیشے والی بہن ہے، یہ اس کو سمجھا نہیں رہا، وہ غوطے ہی کھائے جا رہا۔ ہاں بھائی، میرے ساتھ آیا وہ، میں اس کو سمجھاؤں۔ اچھا، یہ تیرے ساتھ آیا؟ میرے ساتھ آیا، میں لے کے آیا اس کو۔ یہ کیسے پڑ گیا کہ تیرے ساتھ آیا تو وہ کیا یوں بول رہا ہے تو؟ ارے بھائی، میں دکان ہووے میری۔ ہیں؟ میری قصائیاں کی ہووے دکان۔ تیری۔ یہ میری دکان پہ بیٹھ کے قیمہ بناوے۔ یہ بھی جھوٹ بولتا ہے۔ ہیں؟ جھوٹ بول رہا ہے۔ لالا، قصائیوں کی دکان ہوتی نہیں، ان کا تو ہوتا ہی بھٹہ ہے۔ یہ تو ڳالھ پچھو ذرا ایندے کولوں۔ ارے، میں نے دکان لے رکھی ہے بھائی، اور فریزر لگا رکھا نا اس کے اندر۔ دکان میں فرنیچر لگا رکھا ہے؟ فریزر، فریزر نہیں ہوتا، فریزر، وہ فریج والا فریزر، ارے فریزر لگا رکھا۔ بابا، جیسے تیرا منہ کو قلفیاں بیچ، گول گپے بیچ، ایں تجھے ذرا غور سے دیکھو، لگتا نہیں کتا اور بلی رگڑ کے بنایا ہو۔ اے کر لے۔ ہاں، ویری گڈ، ساتھ ہی میرے ہو گیا۔ تو نا بڑے جوآں کو دم دے رکھا، خیر ہے؟ ہاں؟ ارے بھائی، یہ آپ آئے میرے ساتھ۔ یہ بچہ پیدا کیا آپ نے؟ نہیں، نہیں، میرا بچہ تو گم ہو گیا ہے۔ آ تو گم ہی ہوݨا سی، صحت تھوڑی ہے۔ ہاں؟ کیا آہدا پئے؟ یار، یہ تھتھا ہے، وہ ڈورا ہے، وہ قصائی ہے، تو نے کوئی چڑیا گھر بنا رکھا ہے؟ بھائی جان، ڳالھ اے کیا گھر تے آواز سݨیندا پئے؟ اے سر، یہ ہے نا وہ کونسلر کون ہے؟ بھائی جان، ہیلو، بھائی جان، ہیلو، بھائی جان۔ جی۔ جیویں تساں ساݙے پیارے جیہے مہمان ہو، اس بندے نال ڳالھ کوئی فضول نہیں کرنی۔ میں اینوں اس ڳالھ دا پتہ ہے کہ انہاں نے فضول ڳالھ ہی نہیں کرنی۔ ایک تو مریض ہے ہارٹ دا، وہ بیمار ہے، ایندے نال ڳالھ کرݨا 99 دا نقصان ہے۔ تے باقی ہک بچہ تو ہک ہی بیٹھے۔ اے اے کون بیٹھا ہے سندھ دا موچی؟ جی، اے سر اساں ویسے بوایا ہویا ہے، مطلب اضافی۔ جعفری صاحب، میں ڄاݨنا نا۔ ہاں۔ نہیں، مقصد آکھݨ دے بھی اے پرلا جیڑھا بندہ روہتکی بیٹھا ہے، ہاں۔ اے ایویں لڳدا جیویں بس دے وچ رکشہ وڄا ہویا ہووے۔ ارے رضوان بھائی، میں تیرے سے بہت ناراض ہوں۔ آؤ، رضوان بھائی۔ ہاں۔ ابا رضوان بھائی، با کیسی باتیں کر رہا ہے؟ اے ݙوہیں ہک ہی نسل دے۔ نقل کر رہا ہے۔ ہیں؟ اے ݙوہیں ہک ہی نسل دے۔ نہیں، نسل وکھری وکھری، ہݨ بچے کڈھائے۔ ہیں؟ ہیں؟ کم دی ڳالھ نہ سمجھدا منیر تاج دے پترا۔ کیا حال ہے بھائی؟ بھائی جان، ساݙے ہک پروگرام وچ آندا ہے چاچا ڈورا۔ کیا؟ ٹھیک ہے۔ ڄاݨنے ہیں۔ وݙیاں وݙیاں مچھاں والا۔ اڄ اوندی طبیعت آئی خراب۔ اللہ کو صحت۔ آپ وہ کوئی نہیں آیا، اس پلیٹھی والا پتر گھل ݙتا ہے۔ اینوں پلیتھݨ لا کے بھیجا جی۔ پتہ نہیں، پچھو تو صحیح۔ کیا آہدا پئے؟ آہدا روٹی تیار ہے، کھاسیں؟ نہ، کل میں کھادی ہے اݙو، چوک مارا لو روٹی اݙو میں کھادی ہے۔ رب سݨ لیا اس نے، روٹی کی بات نہیں سݨ لیا اس نے۔ او دسترخوان تے ہمیشہ آندا نا کھاوݨ۔ اچھا، اچھا، اچھا۔ پنج تنی عوامی پنج تنی عوامی دسترخوان تے روٹی لڳی ہے۔ کھاتا جو لڳا ہوا تیرا، تیرا کھاتا کھول سی۔ کیا آہدا پئے؟ بندہ نکل ڳئے۔ کالا سی؟ کالا، کالا۔ کون؟ کالا بشیر دا نہیں ݙوہترا، اوندے پتر دا پتر ہے۔ اچھا، اچھا، انہاں دا موبائل کالا تھی ڳئے؟ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اچھا۔ اوئے کوڑی دوائی دے منہ والے آ۔ فٹ چپ کر دے۔ ایکوں دورہ پوندے، دورہ؟ نہیں، نہیں، آہدے واپڈا آلے ہن، بجلی کٹ ڳئے۔ جے ہاں، بیٹے۔ ارے بھائی، اس کی بھی سن لے۔ جے پتر۔ اتنی دیر سے بول رہی ہے، اس کو کوئی سن بھی نہیں رہی۔ ہاں؟ ہاں۔ ارے بچوں کو ڈوریمون۔ ارے بھائی۔ میں ڈورا ہوں، میں سمجھ نہیں آ رہی۔ میں آہدا سی، اسے موجودگی دے وچ اساں نوید خان صاحب کول ہک پیارا جیہا گاوݨا وی سݨ گھنوں۔ تے نوید خان صاحب ساݙے نال موجود ہن۔ نوید خان صاحب، کیا سݨیندے پئے؟ گھر دے حالات نہ سݨا ݙیو۔ ہاں، ہاں۔ او کجھ ہوئی سکے وے، ہوئی سکے۔ نہیں، نہیں۔ فون نہیں آیا۔ ساݙے نال زندگی نے کیتے عجب تماشے، ساݙے دل دا چین لٹیا، اساں ٹردے پھردے لاشے۔ واہ واہ۔ ساݙا بھار کس نے چوݨا، ساݙے درد کس ونڈوݨے، میݙے کول پئے روواݨے، اڳے پئے دی ڈھولݨے، توں ڄاݨ یا نہ ڄاݨ، ٹر کے آئے، ٹر کے آئے۔ تینوں مرض کیڑھا دسیے، جد سڑ ڳیا نصیبا۔ تینوں مرض کیڑھا دسیے، جد سڑ ڳیا نصیبا۔ ساݙا سینہ زخمی زخمی، توں ویکھ لے طبیبا۔ کجھ پھٹے اساݙے تازے، کجھ پھٹے نے ٻہوں پراݨے۔ کنڈیاں تے ٹر کے آئے، کنڈیاں تے ٹر کے آئے۔ ایہو ہا تہاݙی خواہش جو پوری کر ڳیا ہے۔ ایہو ہا تہاݙی خواہش جو پوری کر ڳیا ہے۔ خوشیاں مناؤ سڄݨو، اڄ خان مر ڳیا ہے۔ ہݨ کیوں اے روݨا پایا تساں لاش دے سرہاݨے؟ کنڈیاں تے ٹر کے آئے، کنڈیاں تے ٹر کے آئے۔ تیݙے کول پئے روواݨے، اڳے تیݙی مرضی ڈھولݨے، توں ڄاݨے یا نہ ڄاݨے۔ کنڈیاں تے ٹر کے آئے، کنڈیاں تے ٹر کے آئے، کنڈیاں تے ٹر کے آئے۔ واہ واہ تے واہ واہ تے واہ واہ۔ کنڈیاں تے ٹر کے آئے۔ صدقے۔ بڑا خوبصورت گاوݨا لالے عطا اللہ عیسیٰ خیلوی دا نوید بھائی نے سݨوایا۔ رمضان بھائی، باقی طبیعت صحت ٹھیک ہے؟ او آہدے کنڈیاں تے ٹر کے آئے، اوندے ݙیکھ پیر تاں نہیں چھلے ڳئے؟ ہیں؟ پیر تاں نہیں چھلے ڳئے؟ ݙوری رن دے پترا، ہݨ تاں بڑا سوکھا سوہݨا ہے۔ او نہیں، انہیں آکھا ایݙا اچی ہے نا، مینوں سمجھ آ ڳئی ہے۔ اچھا، گلوکار دی سمجھ آ ویندی ہے۔ نہ انہیں کنڈیاں دی سمجھ آئی ہے۔ اے جیڑھا تیرے نال لوہار ٻیٹھا ہے نا، کلا جنہیں دی سمجھ لڳدی۔ ہاں بھائی، ایک تو میرے کو سمجھ نہیں آئی بھائی، ایک بات سمجھ نہیں آئی، وہ کہہ رہا کنڈیوں پہ ٹر کے آئے۔ ہاں۔ نہ تیں جتی لے لیتا۔ اچھا۔ جتی کیا لے، جمعہ پڑھݨ ڳئی چا کے توں نکل ڳئی۔ ہاں، آؤ۔ رمانے نے وہ یہ تھا۔ یار توں قمیض جھاڑ کے پا لے، کیڑھا وچ ڈیمب وڑا پیا؟ او، اینے بھنگ پیتی ہے۔ اچھا رمضان بھائی، تساں نیڑے ٻیٹھے وے، ذرا انہاں کول اے پچھو کہ تساں ہیوے کئی بلائیں، پروگرام چلدا پیا وچ آ تے گھڑام ہو ڳئے۔ بھائی جان، شکر الحمدللہ، تہاݙے کول آئے ٻیٹھے۔ ہاں۔ انہاں نوں تاں گھر کوئی نہیں وڑݨ ݙیندا۔ ہاں، نہیں۔ وڑݨ ݙیندا؟ ہاں۔ کون؟ رام تے تاں بھی منع نہیں کرے اپݨے گھر میں گھسݨے کوں۔ او، میری تو تم اولاد ہو، ناجائز۔ جائز والے، جائز والے۔ جائز دا لوڈ کرواوݨا ہے۔ ہو ڳئی ہے۔ اچھا۔ ہک پاسوں آندا پیا 1000۔ اچھا۔ کہیں پاسے 10,000 اکٹھا کر کے ݙیوݨا۔ تہاݙی خیر۔ اللہ اس کو بھی صحت دے۔ انشاءاللہ، ضرور، ضرور۔ میں ویلا گھر ہی تے ڈیوٹیاں بھگتیندا۔ لیکن یہ پیار کرتے ہیں میرے ساتھ۔ سر، پر کیوں نہ پیار کرے؟ پیار۔ تساں ہیوے جو پیار والی شے۔ بس پیار ہی بننا ہے۔ حسن اخلاق جو ہمارے حضور نے بتایا نا کہ حسن اخلاق ایسا پیدا کرو، کوئی تم سے ناراض بھی ہو تو راضی ہو۔ ہک ݙیہاڑے ہک بھرا میرے کول ناراض تھی ڳیا۔ اچھا، ول۔ ول رلے میدان تے کھڑو کے جیلے پوری ڳالھ ݙسی تے ول ہک ٻئے دے منہ چ۔ کیا بات۔ ایویں وی کی بھائی؟ اچھا رمضان بھائی، تساں ماشاءاللہ ݙو بڑے اچھے آرٹسٹ نال نال ٻیٹھے وے۔ اے تاں میرا لنگوٹی ہے نا۔ ہاں، تے تہاݙے ہک استاد دے۔ کوئی ایسا ڈرامہ جیڑھا تہاݙے ݙوہاں تساں رلے کیتا ہووے اور یادگار ڈرامہ ہووے؟ ڈرامے تاں ماشاءاللہ 1986 توں اساں کریندے پئے ہیں۔ اوں ویلے ڈرامے ہوندے ہن۔ ہݨ ڈرامہ نہیں ہوندا۔ ڈرامے دے ناں تے اساں چربا کریندے ہیں۔ آہدے نا جیہو جی عوام تے اوہو جہے حکمران۔ صحیح ڳالھ۔ جیلے آڈینس، اوں ویلے اساں سارے چندہ اکٹھا کر کے تے ڈرامہ کریندے ہاں۔ انہاں کوں چاواں ہی پلاوݨیاں، انہاں کوں گھروں ہی گھن آوݨا، واپس گھر ہی چھوڑ آوݨا۔ ہݨ ٹکٹ گھن کے ٻیٹھے ہوندے، جو چاہندے نے سو کر رہے نے۔ Very good. ہک سندھو صاحب دا ہک ڈرامہ ہئی، میری بلی مجھے میاؤں، نہ، نہ، اندھیروں کے مسافر۔ ہاں۔ مٹھا زہر، ایں ٹائپ the, اوندے وچ میں حوالدار، اے ایس پی، ڈی ایس پی۔ مٹھا زہر۔ بڑے بڑے اچھے اچھے یعنی کہ رول والے نہیں، نے۔ کوئی ہک، مطلب میرا مقصد آکھݨ دا ہے، فنکار دی ساری زندگی وچ کم کریندا رہندا ہے۔ ہک کوئی ایسا ڈرامہ ہوندا ہے یا ایسا کوئی کریکٹر ہوندا ہے جیڑھا میں چاہندا پیاں کہ وکی صاحب تے تساں رلے اس ڈرامے وچ کم کیتا ہووے اور او ڈرامہ جیڑھا ہووے تہاݙی زندگی دا ہک یادگار ڈرامہ ہووے، مطلب ہک اوندے وچ پبلک دے حوالے نال اگر تساں آکھ سکدے وے، سکرپٹ دے حوالے نال تساں آکھ سکدے وے، کاسٹ دے حوالے نال تساں آکھ سکدے وے۔ ہک ڈرامہ تاں کیتا ہی، ہسدے آؤ تے ہسدے جاؤ، ریکس تھیٹر۔ اچھا۔ اوندے وچ اے چار بھرا ہوندے نے، زمیندار، ہاں۔ تے انہاں دی ہک سسٹر ہوندی، اوندے نال میرا لو ہوندا، میں انہاں دا ملازم ہوندا۔ اچھا۔ او بڑا بہترین ہک فلم وچ منور ظریف صاحب نے کیتا، اور زوار صاحب نے میرے کول کرایا۔ اور اوں ڈرامے جو میں ہٹ بھی تھیا۔ ہاں، بڑا اچھا۔ بڑا، یعنی، اتنا خوبصورت ڈرامہ ہے، انہاں نے مینوں 15 دفعہ مارا۔ زہر ݙے کے، نہر وچ سٹ کے، ٹوٹے ٹوٹے کر کے میں والا۔ والا۔ یعنی او تے اس ڈرامے تہاݙے اندر کوئی جن فٹ ہویا ہے؟ بس او ڈائریکٹر دی ہک کاوش ہے یا اوں سٹوری the link ہے۔ بڑے جابر قسم دے لوگ ہیں، اور بندے بھی سݨ لو کون کون ہیں۔ وکی بھائی، یوسف کامران۔ یوسف کامران، کشور حیدری صاحب، ہک چوتھا بندہ یہی کو ہے۔ جمیل بھٹہ ہی ہے۔ جمیل بھٹہ، یعنی کہ او گبھرو جوان۔ یعنی تساں تاں ہک کول نہ وے ہل سکدے تے چار ببر شیر کٹھے۔ انہاں مینوں فنا فنا کر ݙتا۔ اور مارا، سچی مچی مارا۔ سچی مچی میرے نشان پے ڳئے۔ لت رکھ ݙتی نے، پہوڑے ورگا تاں پیر۔ اے رگڑ ݙیوݨا۔ لیکن اڳوں ول ہیروئن کون آئی؟ مسرت شیخ۔ مسرت شیخ۔ کیا بات۔ میری کل انہاں نال ڳالھ تھئی۔ کیا بات۔ ہاں۔ کیا بات۔ اور او سمجھو، اوں ٹائم the میں اقبال حسن ہاں۔ کیا بات۔ لیکن رول منور ظریف صاحب دا ہی۔ لیکن زوار صاحب نے بڑا اچھا کیا بات ہے، بہت اچھا کیا۔ رمضان بھائی، ساݙی خوش نصیبی ہے کہ تساں ساکوں ٹائم ݙتا ہے، ساݙے نال تساں جڑے وے۔ کوئی ایسا کریکٹر ہووے جیڑھا تساں، تہاݙی خواہش ہووے اڄ تک تساں نہ کر سکے؟ فنکار دی خواہش کݙاں وی پوری نہیں تھیندی۔ اے کم ایسا بندہ سکھ ہی نہیں سکدا۔ ڈیلی تے ہک سٹوری ہے۔ تساں اتھوں روڈ تے نکل ونڄو، ہݨ میں موٹر سائیکل تے آندا پیاں، پچھوں ہک چھوہر نے آ کے ماری میری موٹر سائیکل وچ۔ پر او خیال کرایا کرو، جیب کترا ٻیٹھا۔ کوئی ڳالھ نہیں، انہاں نے تاں گھتے۔ پچھوں آ کے موٹر سائیکل ماری انہیں، تے مینوں آہدا، "با دیکھ کے نہیں چل رہا توں۔" پچھوں رانگ سائیڈ توں آ کے ول یعنی ٹھوکی کھڑے تے ول اتوں قصور واری۔ جی ہاں، تے میں تلے لتھاں، ٻال ہئی، میں کہتے گھتن نوں۔ ول میں کہیا، یار، اے وی تے میری اولاد طرح ہے، میرا بیٹا ایسا کرے ہا۔ اچھا، او ول کوئی اس وقت دنیا فانی توں کوچ کر ڳیا ہووے، تہاݙی خواہش ہووے کہ میں یار ایں آرٹسٹ دے نال کم۔ جی، بیٹا ہے میرا۔ اچھا، تہاݙا بیٹا ہے؟ بیٹا۔ میرے استاد دا بیٹا، مینوں وی ابو آہدے۔ سہیل عباس صاحب ملتان دا ہک بڑا بہت، اگر اساں پاکستان دا وی آکھوں تے غلط نہ ہوسی، لیکن ملتان دی دھرتی دا میرے خیال ہے سہیل عباس ورگا آرٹسٹ نہیں۔ الحمدللہ۔ سر، جو لوگ چلے جاتے ہیں نا، وہ جیسا آ ہی نہیں سکتا۔ I am Muslim، تے مسلمان دی ہکو دفعہ پیدائش ہوندی ہے، وہ جیہا ول آ ہی نہیں سکتا، کیونکہ مالک دی ہک ونڈ ہے۔ وقت جتنے وی اسٹیج دی دنیا دے آرٹسٹ ہیں، کوئی ایسا آرٹسٹ ہوسی جیندے نال میں کم نہ کیتا۔ مطلب، لازم نہیں سر اسٹیج، میرا سوال کرݨ دا مقصد اے ہے، ہک خواہش ہوندی ہے کہ یار، میں، مطلب سدھیر صاحب میرے وقت توں پہلے دے، اکمل صاحب میرے وقت توں پہلے دے، ہک خواہش ہوندی ہے کہ کاش یار، فلم، ڈرامہ، ٹی وی، کہیں اینگل they نال ہی، کوئی کہیں حوالے دے نال، یار اس آرٹسٹ دے نال کاش کراں میں کم کراں۔ میں گھروں تے نکلاں وی محمد علی بݨ۔ اوں ویلے بلیک اینڈ وائٹ فلماں چلدیاں ہن ٹی وی تے، جمعرات دی جمعرات۔ جی۔ تے او محمد علی ندیم صاحب دی فلماں آندیاں ہن۔ تے او کالی چادر پا کے تے چٹے گھوڑے تے، جج صاحب، میری شبو بے قصور ہے۔ لیکن او جیں ویلے اساں اسٹیج دی دنیا تے آئے، اڳوں ایہو جیہا ماحول آیا کہ جیڑھا رواوے اوکوں پیسے نہیں ملدے۔ جیڑھا ہݨ وی رواوے نا، پیسے نہیں ملدے۔ حالانکہ آرٹسٹ وہی ہوندا ہے جیڑھا کوئی میسج ٻولے، ایموشنل ٹریجڈی کرݨ والا، او آرٹسٹ وہی ہوندا ہے۔ کامیڈی والے جیڑھے دوست ہن یا جیڑھے او لوگ ہن، منور ظریف صاحب، رنگیلا صاحب، میں منور ظریف صاحب نال ملا ہاں، لیکن کم نہیں کیتا انہاں نال۔ رنگیلا صاحب نال میں کم وی کیتا ہے، انہاں دی خدمت وی کیتی ہے، انہاں کول انعام وی گھدا ہے، انہاں کوں گھن کے پھردا رہیاں درباراں تے، ہوٹلاں وچ، بڑے بڑے وقوعے وی ہن رنگیلا صاحب۔ او تے بالکل۔ ہن او ہک علیحدہ سسٹم ہے۔ اسماعیل طارق صاحب نال ڈرامہ کیتا ہے، عرفان خشک صاحب نال کیتا ہے، بلکہ وکی بھائی نال نال۔ ریکس دے دور چ نا، اوں ویلے وݙیاں کاسٹاں۔ وݙی کاسٹ۔ ہمایوں قریشی صاحب۔ رمضان بھائی، میں چاہندا پیاں کہ تھوڑے جیہے ٹائم دے وچ اساں تہاݙے نال او ڳالھ کروں جیڑھیاں ساݙے ناظرین سݨنا چاہندے ہن۔ ملتان۔ تے اے جیڑھے ٻیٹھے انہاں تے سپرے کرا رہے۔ او مائی جی، کیا ناں ہے باجی دا؟ ساݙے کول ٹائم بڑا سارا پیا سر پروگرام دا، تساں ٹینشن نہ لو۔ تساں غلطی کیتی ہے۔ او میں اپݨے ملتان اسٹیج، ملتان ہک ایسی سرزمین ہے، ہک ایسا شہر ہے جتھاں بڑے بڑے سٹار، یعنی بگ سٹار، ملتان دے ہک مثال بݨی ہے کہ جیڑھا بندہ ملتان اسٹیج تے کامیاب ہو ڳیا ہے، او بندہ پوری دنیا چ کامیاب ہے۔ ایندی وجہ کیا ہے؟ ایندی وجہ اے، تہاکوں پتہ بھئی سرائیکی کیوں آکھا ویندے؟ سرائیکی علاقہ کیوں آکھا ویندے؟ سرائیکی علاقے دی ݙو وجوہات ہن، ݙو طریقے دے لوگ ایندی دلیل ݙیندن۔ ہک لوگ آہدن کہ جتھاں ساریاں زباناں مکس ہوون، اوکوں سرائیکی آہدن۔ ݙوجھا جیڑھی زبان سرے دی ہووے، سرے دی زبان سرائیکی۔ ول اگر اساں اے آکھوں کہ سرائیکی وسیب دی ڳالھ کروں یا مطلب اے پنجاب دی ڳالھ کروں تے پنجاب دے وچ بہت بڑا قدیمی حوالے دا قدیمی علاقہ او ہے ملتان سرائیکی۔ ایندی تاریخ وی کوئی نہیں سر۔ جی ہاں، بالکل۔ بالکل کہیں کتاب وچ نہیں۔ صحیح ہے۔ اصل اے ہے سراں۔ بالکل، سراں، بالکل۔ جیویں اساں آہدے نا دبئی ونڄݨا تے او بگ سٹی ہے، انٹرنیشنل سٹی ہے، تمام ملکاں دی فلائٹاں اتھائیں لاہندیاں۔ جی ہاں، بالکل، بالکل۔ اے پورے پاکستان بلکہ پوری دنیا توں لوگ برصغیر دے تجارت کرݨ والے لوگ او اتھاں آ کے، ہک سراں ہوندی ہے تے اتھاں آ کے رکدے ہن۔ بالکل۔ او ہر زبان اتھاں ہوندی ہے تے اتھوں اے سرائیکی علاقہ بݨ ڳیا۔ یعنی ساریاں زباناں توں یا سراں توں تساں آکھو یا ساریاں زباناں توں سرائیکی۔ اور بڑی مٹھی زبان ہے، ساݙا کلچر، ساݙا رہݨ سہݨ، ساݙا اٹھݨ ٻہوݨ، ساݙی ڈریسنگ، ساݙی ٻولی، ماں مٹھی ٻولی، چولستان نال لڳدن، پنج دریا نال لڳدن، تمام صوبے اتھاؤں لڳدن۔ تساں ساہیوال توں ٹپ کے تے کراچی توݨی چلے ونڄو، تہاکوں سرائیکی دی خوشبو آسی۔ کیا بات ہے، بہت خوبصورت۔ پچھلے پروگرام وچ وی میں ہک ڳالھ کیتی ہے، اڄ کل ہک ڳالھ بڑی گردش کریندی ودی ہے۔ آرٹسٹاں دے واسطے، آرٹسٹ بڑے سارے افسردہ وی ہن اس ڳالھ سݨݨ توں بعد کہ پاکستان دا ہک بڑا وݙا اینکر ٹی وی چینل دے پروگرام دے وچ آہدا پئے کہ سلطان راہی آرٹسٹ کوئی نہیں۔ او ہک فائٹر ہئی، او ہک ایکسٹرا رول کرݨ والا ہئی۔ شان جیڑھا ہے، بڑا وݙا آرٹسٹ ہے۔ اے آفتاب اقبال دی ڳالھ؟ آفتاب۔ نہیں، نہیں، انہاں دی ڳالھ وی تھی ڳئی۔ کلیئر کیتی ہے۔ انہاں کلیئر وی کیتی اور حیدر سلطان نے وی میڈیا تے آ کے بیان ݙے ݙتا ہے۔ تساں آرٹسٹ کیکوں آہدے ہو؟ اڄ سارے آرٹسٹ بیٹھے۔ ایکسٹرا یا فائٹر یا جو وی ہے، تہاکوں اے پتہ ہے کہ جیڑھا بندہ تھیٹر تے یا فلم انڈسٹری یا سٹوڈیو جیڑھا بندہ استری کریندا کھڑا ہے، او وی آرٹسٹ۔ او وی گھروں ندیم بݨݨ آئے۔ او ندیم نہیں بݨ سڳا، انہاں کہیا یار میں واپس تاں ونڄ نہیں سڳدا، کیونکہ فنکار گھروں کشتیاں ویچ کے ویندے۔ جی ہاں۔ انہاں کہیا چلو ہور کجھ نہیں تے میں اتھے کھڑو کے انہاں فنکاراں دے کپڑے استری کراں کھڑوتا، او انہاں توں زیادہ پاپولر ہوندا ہے۔ جیڑھے لوگ سلطان راہی کوں ملݨا چاہندے ہن تے سلطان راہی جو آکھے، اوئے رمضان شہزاد میرے کپڑے استری ہو ڳئے نے، ایہدا مطلب ہے کہ سلطان راہی رمضان شہزاد کوں ڄاݨدا ہی، او پرلے بندے کوں نہیں ڄاݨدا جیڑھا ٻاہر ریڑھی لائی کھڑوتا۔ اتھاں اوں دنیا چ جتی لوگ رہندے ہن، ہک مچھ لاوݨ والا تہاݙا ٹاول پکڑ کے کھڑا ہے، تہاکوں پاݨی پلیندا کھڑوتا ہے، تے تہاݙے واسطے کھاݨا گھن کے آیا کھڑوتا ہے، لائٹ مین ہے، ٹرالی ماسٹر ہے، کلیپ کراوݨ والا ہے، لائٹ ساؤنڈ کیمرہ ایکشن، 15 بندے لائٹ والے دے نال ہن، ݙو اسسٹنٹ کیمرہ مین ہن، ہک رول چڑھیندا کھڑوتا ہے، کیمرہ ہے، چیف کیمرہ مین ہے۔ جی۔ اے سب کے سب آرٹسٹ۔ اے وی آرٹسٹ ہن، مصور وی آرٹسٹ ہن، آرٹسٹ تو آرٹسٹ ہی۔ تے رہی ڳالھ شان دی، شان اپݨے ڈگر دا، او وی اوکوں وراثت وچ ملی ہے۔ اوندا پیو وی ایکٹر تے ماں وی ایکٹر تے او آپ وی ایکٹر، ساݙا چھوٹا بھائی ہے۔ اللہ نے، میرے کول تو چھوٹا ہے نا، تے اللہ نے اوکوں عزت ݙتی۔ اگر اوندے کول کوئی غلطی تھی ڳئی تے میں اپݨی طرفوں سوری کر ݙینداں۔ انسان ہے، تو غلطی تھی ویندی ہے۔ آدمی بھل بھلیکے جیویں ٻول ہی پوندا ہوندا ہے۔ اپݨے استاد نال وی کوئی اچی نیویں تھی ویندی، گھر وچ بھانڈے کھڑکدے رہندے۔ لیکن راہی صاحب ایک صدی کا نام۔ انہوں نے کم از کم چار دہائیاں اس فلم انڈسٹری پر راج کیا۔ وہ ایکسٹرا تھا، میں نے ساری ان کی سٹوری سنی ہوئی ہے، میں ان سے ملا ہوا ہوں، میں نے ان کے پان کھائے ہیں، ان کی گالیاں کھائی ہیں، ان کی گاڑی صاف کی ہے۔ وہ یہاں ملتان آغا ماجد صاحب کے گھر آتے تھے، وہ ان کے ماموں تھے۔ میں ان سب بھائیوں کو جانتا ہوں۔ لاہور میں بھی ان کے گھروں میں حاجی احسن، محسن، محمود خان موٹا، جو انتقال، اللہ مغفرت فرمائے، یہ سب کے سب آغا ماجد کے ماموں ہیں۔ اور راہی صاحب کو بھی یہ ماموں کہتے تھے۔ ان کے حوالے سے راہی صاحب بھلے فائٹر تھے، 4 روپے دیہاڑی لینے والا بندہ، 400 مدرسے بنانے والا بندہ، کئی ہزار بچیوں کی شادی کرانے والا بندہ، نماز کے وقت کام چھوڑ کر اللہ کی طرف سجدہ ضرور کرنے والا شخص۔ ابھی بھی ایک انٹرویو دیکھا، انہوں نے کہا، نیکی والا کام کر لو، نماز نہیں پڑھتے، ہݨ روح نکل جائے تے کی ہونا ہے؟ وہ ان کا رول تھا، ان کا کریکٹر تھا، جو کریکٹر۔ بالکل، ایندے وچ کوئی شک ہے نہیں کہ اللہ رب العزت نے پیارے نبی دے صدقے حاجی سلطان راہی صاحب کوں او بخت لایا کہ حاجی صاحب دی وفات توں بعد پاکستان دے سینمے تے بلڈوزر پھر ڳئے۔ بالکل۔ اور اگر اساں اے ڳالھ وی کروں تے غلط نہ ہوسی کہ حاجی صاحب ہک واحد فرد آپ کے بھی استاد تھے، آپ نے میرے استاد ہن سر، میں تے انہاں دے، بلکہ انہاں دیاں جتیاں پالش کیتیاں۔ اور میں اڄ وی فخر دے نال اے ڳالھ کرینا کہ جیڑھی اڄ وی اللہ نے میکوں عزت ݙتی ہے، اڄ میری اگر پاکستان دے وچ کوئی پہچان ہے تے اوندے وچ ݙو لوگاں دا بڑا کردار ہے۔ ہک میرے استاد محترم حاجی صاحب، حاجی سلطان راہی صاحب، اور ݙوجھا میری والدہ ہے۔ والدہ تقریباً ہر بچے دی کامیابی دا۔ کیونکہ میری ماں، رمضان بھائی، اڄ میں تہاکوں ہک بڑے دل دی ڳالھ ݙساں کہ میری ماں اکثر آہدی ہوندی ہے، میں بھراواں دے وچوں پنج بھرا ہاں، میں بڑا نکما جیہاں۔ فنکار ہوندے نکمے نے۔ تے میری والدہ، کیونکہ باقی جیڑھے، باقی میرے بھائی ہن، او ماشاءاللہ سرکاری ملازم ہن، اپݨے اچھے اچھے نظام دے وچ ہن۔ تے میری والدہ آہدی ہوندی ہے کہ میرے اس پتر نے ساری نسل دا ناں روشن کرنا ہے، تے او آہدے ہن، ہا، اے بھی ہے۔ تے اللہ رب العزت نے پتہ نہیں کیڑھا وقت، لیکن میں کتھوں آئے، کتھاں رہے؟ بالکل۔ میرے کٹھے رہے۔ بالکل، بالکل۔ راتی 4، 4 وڄے تک اسیں ایہہ ڈسکس کریندے ہاسے۔ جی، بالکل۔ کیا ایں ٹائم تہانوں پوری دنیا دے لوگ نہیں ڄاݨدے؟ بالکل ڄاݨدے۔ جݙݨ دا میڈیا آیا نا، میڈیا، اے ایسی شے ہے کہ چاہے وکی بھائی ہیں، یہ ہے، آپ ہیں، آپ ہیں، ہک سیکنڈ توں پہلے ڳالھ کرو تے فیس بک تے چڑھاؤ، تساں پوری دنیا تے۔ سر، بالکل، ہݨ تے بندہ میڈیا تے ہے تے زندہ ہے، ورنہ کوئی نہیں۔ جی، جی۔ اچھا، تساں ڳالھ کیتی آرٹسٹ دی، تے میں کیونکہ جیڑھا کجھ اساں سینئر لوگاں کول سݨیا ہے، او آہدن یا آرٹسٹ ہوندا ہے یا نہیں۔ جی۔ اور ہمیشہ جس شخص دے اندر ایک خواہش ہوندی ہے، او مطلب آرٹسٹ بݨݨ دی سوچ یا آرٹسٹ بݨایا تاں ویندا ہی کوئی نہیں، تاں صرف استاد تاں صرف اونوں صرف پالش کریندا ہے کہ بیٹا، ایکسپریشن تیرے ایویں ہوون، ڈائیلاگ ڈلیوری ہووے، فٹ ورکنگ ایویں ہووے، لیکن اوندے اندر ایکٹ دے جراثیم ہوندے ہن، کیونکہ پیدائشی او فنکار ہوندا ہے۔ تساں اپݨے آپ کوں ݙیکھو، ٹھیک ہے نا، کہ ماشاءاللہ اڄ رمضان شہزاد ملتان دا، سرائیکی وسیب دا ایک بہت بڑا نام ہے۔ اور ول ہمیشہ تہاݙی جیڑھی اللہ نے ڈیوٹی لائی ہے، او ایسی لائی ہے۔ میں وکی صاحب نال تہاݙے آوݨ توں پہلے گفتگو تھیندی پئی ہے، میں کہا تساں ریئل لائف دے وچ انتہائی شریف آدمی ہو، لیکن تہاݙے تے ساݙے نصیب دے وچ ولن والی جیڑھی چھاپ لڳی ہے، او بڑی عجیب ہے۔ نہ، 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 ولن کریندا پیا ہووے تاں شریف لڳدا ہے۔ عام روٹین وچ بدمعاش آدمی ہے۔ میں تاں ہݨ ہی ہتھ جوڑن، میں کہا بھائی ذرا مہربانی کرائے۔ اے تھوڑا گرم مزاج دا آدمی، لیکن دل دا اچھا آدمی۔ تہاݙی جیڑھی ڈیوٹی ہے، کیونکہ کامیڈین فنکار ٻہوں گھٹ بݨدے۔ اگر تساں کوشش کرو وی سہی تے کامیڈی وی کر سڳدے۔ تے اللہ رب العزت نے، تساں ہاسے ونڈیندے وے، اللہ پاک تہاݙی زندگی دے وچ وی کروڑاں خوشیاں عطا فرماوے، ہمیشہ سلامت رہو، سب وسدے رہو۔ اور یقیناً تساں سفیر ہیوے، آرٹسٹ ہک سفیر ہوندا ہے، ہک خطے دی نمائندگی کریندا ہے، خطے دے حالات تے جنگ لڑدا ہے، اپݨے وسیب دے حالات تے جنگ لڑدا ہے، اور آپ او ڈھڈ دے اتے پتھر منی کھڑا ہوندا ہے، لیکن دنیا نوں ہسیندا کھڑا ہوندا ہے۔ بہت بڑا کم ہے اے کم۔ اگر اساں ݙوجھے پاسے ونڄوں تے اللہ دے ولیاں نے کم کیتا ہے، اوں توں بعد فنکاراں دے حصے وچ اے عبادت سمجھ گھنو، اے نیکی سمجھ گھنو تے فنکاراں دے حصے وچ۔ فنکاری، فنی حوالے نال لوکاں تے مسکراہٹ ونڈے نا، اے ولیاں والا کم ہے۔ جی، بالکل۔ لیکن ہک ݙوجھے پاسے گر ونڄے تے لوک تاں بڑے ڳالھیں کریندے، بڑے بڑے نام وی سر، سݨیے، بالکل سݨیے۔ سݨدے ہیں، ہݨ اڳاں سݨدے رہسوں۔ جے توں جیسوں، سݨدے رہسوں۔ تے بہت شکریہ، بہت مہربانی، سلامت رہو، وسدے رہو، خوش رہو۔ تے جتھ پیر ہووے، اتھ خیر ہووے، ایویں ہمیشہ خوشیاں ونڈیندے رہو۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ ہاں جی، خواتین و حضرات، ساݙے نال ملتان دا بڑا خوبصورت نام، ملتان دا کامیڈی کنگ، اللہ رب العزت بد نظریں دی نظر توں محفوظ رکھے، جناب رمضان شہزاد صاحب ساݙے درمیان آئے اور حقیقتاً ٹائم the پتہ وی نہیں لڳا اور پروگرام کوں چار چند لڳ ڳئے۔ نوید خان صاحب، واہ۔ نوید خان صاحب، میں چاہساں کہ ہݨ گفتگو دا سلسلہ ودھاوݨ توں پہلے اساں جناب دے کولوں کوئی مٹھا جیہا ڳاوݨا سݨ گھنوں، کیونکہ ساݙے پروگرام دا ویلا باقی صرف رہ ڳئے جناب 50 منٹ دا۔ تے او 50 منٹ دے وچ تہاݙے نال گفتگو کریسوں، وکی بھائی نال گفتگو کریسوں، تے ایویں جیڑھا سلسلہ چلدا رہسی۔ ارے رضوان بھائی، میری بات سن۔ ہاں۔ ارے تیرا کلاکار بٹھوا رکھا تیرے دکان پہ اپݨی۔ ہاں؟ اپݨی دکان پہ۔ اوئے دکان نہیں، اوئے اوتری دے پترا، ٹی وی چینل دا دفتر ہے۔ دکان پہ بٹھوا رکھا، دکان پہ۔ ارے میں پہلے سکھ تے لے۔ ارے بھائی، میں وہی بولوں، تیرا اپݨی دکان کو اپنا وہی تھوڑا۔ اوئے بھائی، ٹی وی چینل آ۔ ہاں، اور تیرا ٹیلی ویژن چینل ہے نا، اس میں اتنے بڑا گلوکار کو بٹھا رکھا۔ ہاں۔ ارے میری سمجھ یہ نہیں آ رہی بھائی، وہ اپݨی سرائیکی زبان میں گاوے، میری زبان میں کیوں نہیں گاوے؟ اچھا، میں نوید بھائی، سب توں پہلے ہک کال آ ڳئی، میں تاں ہک گھن گھنوں ضروری ہے، ول اساں اپݨی گفتگو والے پاسے آسوں، کیونکہ کافی ساری کالاں اساں اڳے نہیں ݙتیاں۔ السلام۔ وعلیکم السلام۔ جھوک ٹی وی وسیب دی آواز، کون کتھوں؟ چاچا ریاض وسیب دا مان، سعودی عرب توں۔ جی، بسم اللہ، ست بسم اللہ، نو لکھ بسم اللہ، سڄݨ آون اکھیں ٹھرن۔ چاچا ریاض وسیب دا ماݨ، تہاݙا ماݨ، ساݙا ماݨ، سب دا ماݨ۔ تے جی چاچا ریاض، پروگرام کیسا لڳدا پئے؟ ماشاءاللہ جی، میرے کنے شو تاں پورا نہیں کرنا پیا، میں تھوڑا جیہا بڑا صدیق ہے، تم کیا چاہتا ہے، لنک سینڈ کرو۔ لنک وی تہاکوں ضرور سینڈ کریسوں۔ جیڑھا تھوڑا جیہا تساں ݙٹھا ہے، اوندے وچ ساݙے نال، کیونکہ ساݙے نال اڄ سرائیکی وسیب دے، ملتان دے خوبصورت چہرے ساݙے نال موجود ہن اور خوبصورت آواز دے مالک نوید خان صاحب ساݙے نال موجود ہن۔ تے کیا آکھسو اڄ دے پروگرام دے بارے چ؟ جی جی لالا، میں تہاݙا بہت شکر گزار ہاں، اللہ پاک سلامت رکھے۔ میری دعا ہے کہ اللہ پاک تہاݙی جھوک ٹی وی حقیقت کہ میرا دل کیتے میں خصوصی کال کراں، او ٻیا مسئلہ ہے، لائیو ݙیکھݨ ٻیا مسئلہ ہے۔ بہت شکریہ۔ صاحب، میرے قابل عزت عطاء اللہ عیسیٰ خیل نیازی صاحب کو شاگرد سی، اردو ساتھ دا محتاج کرنی، آپ کو لمبی زندگی ݙیوے، عطاء عیسیٰ سعودی عرب میں انہیں واسطے خصوصی طور پر اللہ سلامت رکھے، اللہ تہاکوں سلامت رکھے۔ ریاض بھائی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ میرے سلام نوید خان صاحب کوں پہنچا ݙیسو۔ سارے نوید خان صاحب۔ سݨدا ٻیٹھا سر۔ تہاݙے سلام سݨا وی ہے اور جواب وی ݙیندے ٻیٹھے۔ کوئی فرمائش ہووے۔ وعلیکم السلام جی، نوید بھائی، کیا حال ہے لالا؟ خیریت ہے، ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے لالا؟ جی الحمدللہ ریاض بھائی، تساں ٹھیک ہو؟ الحمدللہ سئیں، بڑا مزہ ہے خان صاحب۔ کوئی فرمائش ہووے تاں ݙسو، تاں کجھ ایہو کجھ کر سڳدے ہیں، سمندر توں پار ٻہہ کے۔ جی لالا، کمال محبت، اساکوں تاں بے درداں دا کپتان ماہی پردیس کیوں ونڄ دیرے لائے نی۔ کیا ہی بات ہے۔ چاچا ریاض، بہت شکریہ، بہت مہربانی۔ کوئی پیغام ݙیوݨا چاہسو ساݙے پروگرام وچ؟ جی سئیں، میں جھوک ٹی وی دا بہت وݙا شکر گزار ہاں سئیں، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اور بڑا مزہ ہے، میں ݙٹھم سئیں اور بڑا چاچا ریاض، بالکل، بالکل، اور ماشاءاللہ، تہاݙی کوٹھی وی تیار ہے، تہاݙی کوٹھی وی تیار ہے، تہاݙا بنگلہ تیار ہے۔ اچھا، اٹھ نو بندے ہوں سئیں جیڑھا تہاݙے لائیو لیندے ٻیٹھوں۔ جی، انہاں تمام دوستاں دا میں شکر گزار ہاں جیڑھا ساݙے پروگرام سعودیہ دے وچ ٻہہ کے ݙیہدے ٻیٹھن جناب، اور باقی وی جیڑھے دوست دبئی، باقی ملکاں وچ ٻیٹھن جناب، میں تمام دا شکر گزار ہاں۔ اللہ رب العزت تمام دوستاں کوں سلامت رکھے۔ جی، جی۔ لالا، میں ہک بنگلہ تیار کراں، تہاکوں خصوصی میری طرفوں دعوت تھی ڳئی، آپ تے قیمتی ٹائم کڈھ کے ٹائم ݙتے وے، ساݙی کال اٹینڈ کیتے وے، بڑی خوشی تھئی ہے، تہاݙا گپ شپ لیندے۔ ہاں جی، بہت شکریہ، بہت مہربانی، بہت شکریہ۔ نہیں ہوندی۔ کیا بات۔ اور ہک بڑا عالی شان، جیندا نقشہ باقاعدہ سعودیہ توں انہیں بݨوایا ہے، اور اتھاں انہیں بنگلہ ہک بݨوایا ہے، جیندے اتوار والے ݙیہاڑ دی کوئی خیرات وغیرہ وی ہے، اور ساکوں دعوت انہاں ݙتی ہے، باقی دوستاں کوں وی دعوت ݙتی ہے۔ اللہ پاک سلامت رکھے۔ تے جی نوید بھائی، کیا سݨیندے پئے؟ بے درداں دا کپتان ماہی، او پردیس کیوں ݙیرے لائے نی۔ کیوں بھلیا سیݨ دی خدمت نوں، چا جیندیاں رخ بدلے۔ وے میں سݨ ٻیٹھاں میݙے اجڑݨ دے، او جیڑھے خفیہ جشن منائے نی۔ کیوں بھلیا سیݨ دی خدمت نوں، چا جیندیاں رخ بدلے۔ تیݙا دیدار چنا ساݙی مجبوری اے، روز تینوں تکݨا بڑا ای ضروری اے۔ توں نہ ݙسیں تے، توں نہ ݙسیں تے، بھلیندا اے تیرا در۔ بیماراں نوں شفا مل جاندی اے، پیار نال نہ سہی، غصے نال ویکھ لیا کر۔ بیماراں نوں شفا مل جاندی اے، پیار نال نہ سہی، پیار نال نہ ہووے ہمسفر، بیمار نوں شفا مل جاندی اے۔ پیار نال نہ سہی، غصے نال ویکھ لیا کر، بیماراں نوں شفا مل جاندی اے۔ خراب کریندن۔ بندہ آپ خراب تاں نہیں ہوندا، حالات خراب کریندن۔ زندگی دیاں بݨیاں رونقاں کوں صدمات خراب کریندن۔ زندگی دیاں بݨیاں رونقاں کوں صدمات خراب کریندن تے چنڳی نسل دے توڑ نبھا ویندن، کمزاد خراب کریندن۔ ہاں۔ نوید خان صاحب، تساں لالے عطا اللہ دے بڑے چے، لالے عطا اللہ کوں لوگ شادی تے کیوں نہیں سݙیندے؟ شادی نہیں سݙیندے۔ شادی تے سݙیندے۔ ایک جیڑھا سوال کیتے تساں، میں ملتان دے وچ ایک میرا ریکارڈ ہے کہ ہک علاقے دے وچ تقریباً میں چار شو کیتے۔ چار دے چار ہی گھر نہیں وسے۔ اسے واسطے میں سوال کیتا ہے کہ لالے عطا اللہ کوں لوگ شادی تے سݙیندے نے؟ کیونکہ اکثر تے اکثر انہاں کوں ݙٹھا ہے وݙے وݙے شو کریندے ہوئے، وݙے وݙے کمے۔ ٻیا کوئی رووے نہ رووے، او ضرور سوچݨ لڳ ویسی کہ میری زندگی دا پہیہ کیویں چلسی۔ ݙیکھو جی، محبت کرݨ والے دا ایک اصرار ہے پیا۔ عشق جنون جیڑھا ہوندا نا، انسان کوں کتھاں تک پہنچا ݙیندے۔ لیکن اے کہ عشق جنون دے وچ جدوں انہاں نے اپݨا درد پیش کیتے اور لوگ اوکوں پسند کریندے، خوشی دے وی اور خوشیاں دے وی اکثر کریندے۔ پھر آ ݙٹھے وے کہ کہیں دی فوتگی تے گانا چلدا پیا۔ مطلب ہے کہ اے سدا بہار گانے، اے تے بندہ غلطی دے نال جے فوتگی تے سݨے تے بندے نوں تکلیف دے، مطلب ہے کہ اتنے ہی ہوسن جتنے کہ ہووݨے چاہیے۔ تے وکی صاحب، ماشاءاللہ، رمضان شہزاد صاحب ماشاءاللہ جی، ساݙے پروگرام دی زینت بݨے۔ اور رمضان بھائی لڳدے ٹپدیاں ساݙے کول آندن۔ اڄ یقیناً تساں، مطلب، ساݙے واسطے خوشی دی ڳالھ ہے۔ بہت سارے دوست وی پروگرام دے چ آئے، لیکن رمضان بھائی دی یکدم جیڑھی انٹری ہے، واہ واہ۔ او ایویں سمجھ گھنو کہ ساݙے ساریاں دے وچ چار چاند لا ڳئے۔ کوئی شک نہیں، کوئی شک۔ رمضان بھائی دے بارے چ میں گفتگو کریساں۔ رمضان بھائی دا تاں تہاݙا ڈھیر سارا سفر کٹھے گزرا۔ بڑا کٹھا کر۔ رمضان ایز اے انسان کیسا پایا؟ انسان بہت اچھا ہے، بہت اچھا انسان۔ انسان ہی اچھا ہے، آرٹسٹ بھی بہت اچھا ہے۔ واہ۔ ساݙے فنکاراں دی ونگ۔ کمال۔ اللہ ان کی زندگی رکھے، بڑا ہمدرد آدمی ہے۔ سرائیکی وسیب دے کتنے آرٹسٹ، کیڑھا کیڑھا نام ہے جیندے توں اقبال وکی صاحب متاثر؟ میکوں لڳدا ہے کہ تہاݙی طبیعت خراب دی وجہ کر کے تساں کافی ساریاں چیزاں جیڑھیاں بھل ڳئے ہو۔ کافی سارے بھل ڳئے۔ ایویں نا؟ جی۔ خواتین و حضرات، اقبال وکی صاحب واسطے بھی اساں دعا گو ہیں۔ اللہ نے دوبارہ نویں زندگی ݙتی اور اللہ پاک نے ایک نویں زندگی دے نال انہاں کوں نوازا ہے۔ آرٹسٹ جیڑھا ہے، آرٹسٹ مر کے بھی نہیں مردا، کیونکہ اوندا فن، اوندیاں محبتاں، اور آرٹسٹ جیڑھا ہے سب توں وݙا ہے، اے سرمایہ ہوندا ہے اپݨے چاہݨ والے۔ اور وکی بھائی، تساں اساں انہاں خوش نصیباں دے وچوں ہیں، مطلب نوید خان صاحب بیٹھے ہیں، باقی جتنے فنکار بیٹھے ہیں، تساں اور اساں، تہاݙی اور ساݙی ایک خوش نصیبی اے بھی ہے کہ تہاݙے اور ساݙے پچھوں کروڑاں لوگ دعاواں کرݨ والے ہوندے، جیڑھے ساݙے نال محبت کریندے۔ بالکل، شکر الحمدللہ، کوئی شک نہیں۔ اور یقین منو کہ تساں اور اساں اگر آرٹسٹ نہ ہوں تے اے ڳالھ غلط نہ ہوسی کہ اساکوں تاں گھر دے شناختی کارڈ توں بغیر ٹکر نہ ݙے۔ پرستار، چاہݨ والے۔ الحمدللہ، اللہ پاک نے ساکوں تخلیق کیتے ہیں انساناں کوں۔ انسان کوئی بھی ہے، بلا مقصد کوئی نہیں۔ اوندے وچ اللہ تعالیٰ نے ایک ایسی کیفیت، ایسی سسٹم بݨایا کہ اللہ تعالیٰ ہر انسان اوندی معاشرے دے وچ پہچان بݨ ونڄے۔ صحیح بات۔ کوئی نہ کوئی ایسی خوبصورتی ضرور رکھیندے، کوئی نہ کوئی ایسی سسٹم رکھیندے جیندے وچ او معاشرے دی پہچان بݨ ونڄے۔ بالکل۔ او کئی روپ وچ لا ڳئے۔ وکی بھائی، زندگی چ عشق تھیا کہ نہ؟ نہ سر، عشق نہیں کیتا۔ نہیں سر، عشق نہیں کیتا۔ فنکاراں کوں تاں ہر 3 مہینے بعد عشق تھی ویندے۔ جتھاں کوئی، مطلب، نواں ایکسیڈنٹ ہر 3 مہینے بعد، ہر 1.5 مہینے بعد ہک نویں توں نواں ایکسیڈنٹ تھی ویندا ہے۔ او عشق نہیں ہوندا سر۔ اچھا، او کیا ہوندا ہے؟ گزارا ہوندا ہے۔ گزارا ہوندا ہے، او عشق نہیں ہوندا۔ نہیں، ویسے نہیں، اڄ کیونکہ ہک تاں ساݙی بھابھی فوت تھئی ہوئی ہے۔ جی۔ تہاݙی زندگی دا عشق ساݙی بھابھی ہے یا اوندے توں علاوہ کوئی ہے؟ اے ڳالھ ہی کیونکہ یادگار ڳالھیں ہوندیاں۔ رضوان بھائی، نہ پچھو۔ اچھا۔ بڑی مہربانی۔ یعنی نہ چھیڑ پراݨے درداں کوں۔ اساں جیندے ہیں، ساکوں جیوݨ ݙے۔ تے پھتھا صاحب، تہاکوں کݙاہݨ زندگی اچ عشق تھئے؟ ہویا۔ ہے؟ ہویا۔ ادے دے دے، اللہ معافی کرے، انہاں نال تیرا کٹا سانجھا ہے۔ ہویا۔ ہے؟ ہویا۔ او کیہی بلا ہوئی ہے، کیا ہویا ہے؟ پوری ڳالھ کر۔ عشق۔ پٹواری کوں سݙݨا پوسی، ول تیری سمجھ آسی۔ عشق ہویا ہے۔ کتنے مہینے بعد تیرا نواں عشق ہوندا ہے؟ ہاں۔ عشق۔ کیندے نال؟ یار۔ اچھا۔ او تاں، او ہاں۔ میری طرف کیوں انگلی کر رہا تھا؟ میں ادھر کی بات کر رہا ہے، ادھر کو۔ کہاں انگلی ادھر کر دے۔ اے جیڑھا تہاݙا ہے نا، اے ہݨ تہاکوں اے ݙر ہے کہ متاں راجا پروگرام ݙیہدی ٻیٹھی ہووے۔ اے چکر بازی چھوڑ، جیب کتریا، میرے کوں پتہ ہے تیرا۔ ہر ݙوجھی وار تیری میں فیس بک تے فوٹو چینج ݙیہداں۔ کوئی نہ کوئی چکر تے ہے یار۔ اے وکی صاحب صرف ساݙی اس بھرجائی توں، ہاں۔ اللہ اوندی زندگی کرے۔ اوندے کولوں مطلب ݙردا ٻیٹھے، پتہ اونکوں اے، پتہ ہے پروگرام ݙیہدی ٻیٹھی سی، اونکوں پتہ ہوسی بھی اڄ جیب کترا بڑا پیو ٻیٹھے جھوک ٹی وی والے دفتر وچ۔ اچھا روتکی بھائی، تیکوں کݙاہݨ زندگی چ عشق ہویا؟ ارے بھائی، ہم نے بڑے عشق کرے ہیں بھائی۔ بڑا عشق کرے، کیڑھے عشق کیتے، کتنے عشق؟ راہ میں نے ایک بار نا، ہاں۔ یہ راہ راہ بھائی ہماری زبان میں آوے ہے راہ۔ اچھا۔ ہاں، میری بات سن۔ ہاں۔ میں نے عشق کرا۔ ہاں۔ راہ میں نے ایک، میرے ایک لائق آئے، اس نے میرے ساتھ عشق کرا۔ میں اچھا، ویسے صحیح معنی چ ݙٹھا ونڄے تے جیویں تیرا ٻدھاڑ شریف ہے، تیکوں کہیں انسان نال عشق تھی نہیں سڳدا، یا تیکوں ٻکری نال تھی سڳدا ہے، ڳاں نال تھی سڳدا ہے، کہیں وچھی نال تھی سڳدا ہے، یا اوندے نال تھی سڳدا ہے جیڑھی 6 مہینے بعد نواں ٻال ݙیندی ہے۔ ارے بھائی، ہم بھی اپنے پیشے سے عشق کریں نا، ہمارا پیشہ ہوئے، یہ ہماری گائے بہنیں ہیں، جیسے بھی ہیں، جتنے بھی ہیں، یہ ہم ڳاواں ہن، اے ڳاواں تہاݙیاں بھیݨاں ہن۔ ارے بھائی، گائے بھینسے کی بات کر رہا ہوں، ان کی بات کر رہا ہوں۔ یار ستیا، توں گواہی ݙے، او بھائی، توں گواہی ݙے، سوہݨے آکھاں نہیں بھی جیڑھیاں ڳاواں ہن ساݙیاں بھیݨاں ہن۔ سݨیا کائے۔ ہیں؟ سݨیا کائے۔ اچھا، ویسے ہک کاروبار تینوں میں ݙسینا، جیڑھا توں اڳے تک لوکاں دے قدرے نہ تے جیباں۔ جیویں سٹائل ہے نا، اگر توں بساں دے وچ خیرات منگے نا، تے ݙیہاڑی چنڳی لڳسی۔ اے ٹھوٹ چھوٹ نہ ݙکھا ٻیٹھا، میں اتھار دے تلوں سٹے سائیں۔ اساں سرائیکی لوک ہیں تے اساں اے توں کیا بھی ٹھوٹ ٻیٹھا ݙکھانا۔ کمال والی ڳالھ ہے یار۔ ارے بھائی، وہ بول رہا ہے، حقہ پلا دے میرے کو۔ حقہ پلا دے، ݙسائیں تے میں کہیں بھاݨے تے ٻیٹھے حقہ پلا دے۔ نہ پیوے حقہ پلا دے۔ نہ بول دے۔ کیا تیرا گول گپے ورگا منہ ہے نا، کل جینا۔ توں ٻکرے نال چوکیدار لڳا۔ پاݨی پیتے ہو؟ ہاں، بالکل سر، اقبال وکی صاحب، تساں پاݨی پیو، چائے وی پیو۔ جی، جی۔ تے جی خواتین و حضرات، پروگرام دا ویلا باقی انشاءاللہ تعالیٰ ایویں نیڑے نیڑے آ رہی ہے۔ میں ٹائم ݙسیندا ونڄاں کہ کتنا ایک ٹائم باقی رہ ڳیا۔ ساݙے پروگرام دے صرف اور صرف 25 منٹ رہ ڳئے۔ 25 منٹ ایویں تہاݙی ساری گفتگو راہسی۔ تے میں چاہنا کہ اساں جیڑھا ہے نا، اساں 44 ڳاوݨے سݨنے۔ 25 منٹ ہے تہاݙے کول، 44 ڳاوݨے سݨنے۔ ہݨ تساں ڳاوݨا سݨواؤ تے اقبال وکی صاحب ریسٹ کریندے پئن، چاہ پیندے پئن، پاݨی پیندے پئن تے تساں ڳاوݨا سݨواؤ۔ پچھوں بھڄ کے آکھے چتر سوارا، اٹھی حوصلے نال بھڄئی ونڄ۔ میں نہ آندی، میݙی فکر نہ کر، نہ آندیاں نال رلائی ونڄ۔ ہوندا فرض امانت واپس کرݨی، میتھوں اپݨا قرض لہائی ونڄ۔ تیݙی مندری سیج تے رہ ڳئی اے او، متاں کینچی نی چائی ونڄ۔ پچھلی راتی درداں ماری روندی تے کرلاندی۔ بلوچا، آکھے واہ بلوچا، بے پرواہ بلوچا۔ سسی آپ تے آپ سوال کرے، میں عجیب جوان تھیاں۔ ہک یار اڄ ساورے گھر دی آوار سہی، میرے نال سب سئیاں۔ محمود میں کل تئیں ہسدی ہم، اڄ ویݨ کریندی پئی آں۔ بلوچا، او بے پرواہ بلوچا، آکھے واہ بلوچا، بے پرواہ بلوچا۔ ہتھیں پیریں مہندی اس دی ڳلیاں تے ہا لالی۔ ہتھیں پیریں مہندی اس دی ڳلیاں تے ہا لالی۔ جیڑھا اس دے دل دا مالک کیچ شہر دا والی۔ آکھے واہ بلوچا، او بے پرواہ بلوچا۔ آکھے واہ بلوچا، بے پرواہ بلوچا۔ او کل بلائیں او کل بلائیں جنگل دیاں، لاش سسی تے ڳیاں۔ او ݙیکھ کے لاش سسی دی کوں حیران کھلوتیاں ریہیاں۔ بے شک کھاؤ، میں تاں دعوت ݙیندی پئی آں۔ واہ واہ، واہ واہ۔ توں اکھیں دیاں محفوظ رکھائے، راہ کیچ دا ݙیہدی پئی آں۔ بھاویں رستے، ہائے ہائے، بھاویں رستے لکھ بلائیں ہوسن مول نہ ݙریسیں۔ بھاویں رستے لکھ بلائیں ہوسن مول نہ ݙرساں۔ سر دے بھار جے ٹرݨا پوسی، کیچ شہر ونڄ وڑساں۔ آکھے واہ بلوچا، او بے پرواہ بلوچا۔ آکھے واہ بلوچا، بے پرواہ بلوچا۔ پچھلی راتی درداں ماری روندی تے کرلاندی۔ پچھلی راتی درداں ماری روندی تے کرلاندی۔ تھلاں دے وچ رلدی پھردی، وچ مٹیاں پاندی۔ آکھے واہ بلوچا، او بے پرواہ بلوچا۔ آکھے واہ بلوچا، بے پرواہ بلوچا۔ واہ، واہ، واہ۔ پچھلی راتی درداں ماری تے کرلاندی۔ کیا بات ہے، بڑا خوبصورت ڳاوݨا۔ لالے عطاء اللہ دی زندگی دا بڑا کمال ڳاوݨا، اور لالے عطاء اللہ کوں وی ڳاوݨ دے نال بڑی ساری شہرت ملی۔ نہیں، اے عطاء اللہ دا۔ اے وی آکھیا۔ کہ بعد جا کے پہلے عطا محمد نیازی صاحب۔ ہاں، پہلے عطا محمد نیازی نے آکھیا، لیکن لالے عطاء اللہ دا ڳاوݨا بڑا مشہور تھیا۔ تے میرے کوں ہک ماہیا یاد آ ڳیا کہ راتی ستاں تے خواب ݙٹھے۔ راتی ستاں تے خواب ہے، عجیب منظر جناب ݙٹھے۔ راتی ستاں تے خواب ݙٹھے، عجیب منظر جناب ݙٹھے، بلبل دی کملا ہنج نہیں سکدی، میں کاں دی چنج اچ گلاب۔ واہ۔ تہاݙے ڳاوݨے دے نال نال ہک کالر وی ہے اور ساݙے اڄ دے پروگرام دا آخری کالر ہوسی۔ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، کون اور کتھوں سئیں؟ سئیں مرشد، دوبارہ والا ہک دفعہ چاچا ریاض وسیب دا مان سوجھے رکھوں۔ بسم اللہ، بسم اللہ چاچا ریاض، اڄ توں سم نہیں سڳدا، لڳدا ہے ہݨ تیکوں وسیب وچ چھک پاتی کھڑا ہے، ٹکٹ میکوں لڳدا ہے کرواوݨی پوسی کل پرسوں تیکوں۔ سئیں بڑی سک ہے، کیا کروں سئیں، لالا مجبور جو۔ ہاں۔ اوئے جیڑھی وݙی ہستی ٻیٹھی ہووے تاں جھوک۔ کال کرݨی وی بڑی مشکل ہے، لیکن تہاݙیاں محبتاں کہ تساں محبتاں سانجھ کریندے پئے۔ کوئی ایسا مسئلہ کائنی سئیں، ساݙے واسطے قابل عزت، قابل احترام ہے سئیں۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، دل کردا ساݙی کال تاں بند نہ تھیوے سئیں۔ ہائے، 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 ہائے۔ کیا بات۔ ہائے نی غربت تیکوں چیر گھتاں۔ غربت۔ کیڑھا ݙوہڑا سݨدے؟ یار، نوید بھائی، انشاءاللہ تعالیٰ تہاݙی فرمائش تے گاوݨا وی سݨیسن، کیونکہ ساݙے پروگرام دا ویلا بالکل ہݨ نیڑے نیڑے آ لڳا ہے، 15 منٹ دا پروگرام باقی رہ ڳئے، اور او 15 منٹاں دے وچ اساں انہاں دے کول 50 گاوݨا سݨنا ہے، اور سارے دے سارے گانے چاچے ریاض دے نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سئیں خان صاحب کوں میݙے ولا ولا سلام ݙیسو۔ I love you Riaz بھائی، I love you. آہدا ہے، I love you. تابعدار سئیں، لالا نوید خان صاحب، منہ دے لیے۔ اچھا، ساݙے نال نال، کیونکہ نوید خان صاحب دے نال نال ساݙے ملک دا، ساݙے سرائیکی وسیب دا بڑا وݙا نام موجود ہے، نیئر عباس صاحب، میں انہاں دا وی شکر گزار ہاں۔ نیئر عباس صاحب نال کوئی ڳالھ بات کریسو؟ جی، جی، لالا، بالکل ٹھیک، بالکل، میں نیاز مند تابعدار تے ساݙے واسطے قابل عزت ہے۔ اڄ دے پروگرام وچ خوشی ہے کہ ساݙے وسیب دے ماݨ ہیں۔ اڄ دے پروگرام، بڑی خوشی ہے۔ سائیں، سائیں، مہربانی، مہربانی۔ اڄ دے پروگرام وچ انہاں نے تھتھے the character کیتا اور کالاں وی ہݨ کیوں درے فنا تھیوݨ لڳ ڳئی، کالاں ماشاءاللہ پچھوں گاوݨا چلدا پئے تے لالا، میکوں وݙی خوشی تھئی ہے، نوید خان صاحب خصوصی ٹائم کڈھ کے، انہاں دا وݙا شکر گزار ہاں کہ اساں ٹائم ݙتے، اساں گپ شپ لائی ہے، اور تساں ساݙا فون چاتے، اساں کوں وݙی خوشی ہے۔ ݙوجھی ڳالھ ہے کہ میں خصوصی دعوت ولا دوبارہ میں آکھ سڳاں، نوید خان کوں ٹائم کڈھ کے میری دعوت لازمی ہے۔ تہاکوں اگر صحیح میں جیڑھا بنگلہ بݨوایا، اوندے وچ ذکر کرے کہ لازمی چاچا ریاض کتنا محنت کیتی ہے، اوں تیار کیتے بنگلہ۔ سائیں، تہاݙے بنگلے دے بارے چ اساں پہلے تذکرہ کر چکے ہیں۔ اگر تہاکوں زیادہ خوشی آئی ہے تو اتھاؤں میں ریال بھکا مارو۔ جی، جی۔ ٹھیک ہے، تے باقی اللہ پاک او بنگلہ تہاݙے بچیاں دے، تہاݙے خاندان دے، تہاݙے بھیݨاں بھراواں دے نصیب کرے۔ سلامت رہو۔ انشاءاللہ تعالیٰ تہاݙیاں تے ساݙیاں خوشیاں سانجھیاں اور انشاءاللہ تعالیٰ خوشیاں سانجھ کریسوں۔ انشاءاللہ۔ بہت شکریہ، بہت مہربانی۔ Okay, okay. جی خواتین و حضرات، پروگرام دا ویلا کیونکہ ہݨ بالکل نیڑے آ ڳئی ہے، ایویں منٹ ایویں بھڄدے پئن تے ہک ݙو بندے وی ساݙے کول ایسے ٻیٹھن جیڑھے فون تے ݙیہدے ہن، پتہ نہیں، فون کیونکہ تہاکوں پتہ ہے بڑے بڑے فون ہوندے ہن تے فون تاں، اچھا، خواتین و حضرات، ایں فون نے ساݙے معاشرے کوں فائدہ وی بڑا سارا ݙتا ہے اور ایں فون نے ساݙے معاشرے دا بیڑا غرق وی کیتا ہے، کیونکہ ایندا اگر اساں صحیح طریقے نال استعمال کروں تے ٻہوں ساریاں دوریاں کوں انہیں ختم کیتا ہے۔ اگر اساں ایندا غلط استعمال کروں تے ایندے نال بڑے سارے نقصان وی تھئے۔ اور اللہ پاک سارے انہاں پاکستانی بھیݨاں تے بھراواں کوں صحیح استعمال کرݨ دی توفیق ݙیوے۔ تے اکثر اے استعمال، جیویں تساں آکھیا نی اڄ لبھ جاؤ، اوندے چ زیادہ طور تے تھئے۔ تے باقی، السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، کون اور کتھوں؟ وعلیکم السلام۔ جی سر، ندیم بات کر رہا ہوں، پیر کالونی۔ سر، تہاݙی آواز کٹی ڳئی، کون ڳالھ کریندے پئے وے؟ ندیم ڳالھ کریندا پیاں، پیر کالونی، سائیں جی۔ سرائیکی خطے توں۔ سائیں بسم اللہ، ست بسم اللہ، نو لکھ بسم اللہ، سڄݨ آوے اکھیں ٹھرن، پیر کالونی ملتان توں۔ بھائی جان، پروگرام کیسا لڳدا پیا؟ پروگرام اچھا لڳدا پیا، رضوان صاحب ڳالھ کریندا پئے ہو؟ جی سر، بالکل جناب، اے تہاݙی لائیو رضوان صاحب، لائیو کال ساݙی تساں جنس، اساں رضوان صاحب نال ڳالھ کرݨا چاہسوں، تہاݙے جھوک دے اپݨا مشاعرے تے اپݨا گیت نگاری دے بارے وچ وی کجھ عرض کرݨا چاہسوں۔ جی، نوید خان صاحب وی ایں ٹائم تہاکوں سݨدے پئے ہن اور تہاݙی کال جیڑھی ہے لائیو کال ہے اور پوری دنیا تک تہاݙی آواز پڄدی پئی ہے۔ نوید خان صاحب، ڳالھ کریسو جناب۔ نوید خان صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی نوید۔ باقی دوست وی موجود ہن، سراہندے ٻیٹھے ہن، بڑا زبردست پڑھدے پئے ہو تے سݨدے ٻیٹھے ہیں۔ یقین کرو، رضوان صاحب دی اللہ تعالیٰ عمر دراز کرے، انہاں نے کمال کر ݙتا۔ الہی آمین۔ سر، اساں تہاݙے وی شکر گزار ہیں اور مہر خضر حیات صاحب دے وی شکر گزار ہیں اور تہاݙے نال جتنی سنگت ٻیٹھی ہے، اے ساݙے ہتھ جیڑھے ہن، اے متھے تے ہن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ جھوک تہاݙے نال سوہݨی لڳدی ہے اور تساں جھوک دا ماݨ۔ ماشاءاللہ رضوان صاحب، تہاݙی کمنٹری، تہاݙی ادائیگی بڑی پیاری، تہاکوں مزید ایندے وچ جیڑھی ہے نا، پھل دی طرح خوشبو سماوݨ دی جیڑھی طاقت عطا کرے۔ تے عرض اے ہے کہ نوید خان صاحب کول ہک اساں، اگر انہاں کول ٹائم ہووے تے تھوڑا جیہاں ہک گانا سݨنا چاہنے ہیں لالے ہوݨاں دا۔ جی بالکل، تساں گاوݨا سݨو جناب، تے باقی میں ناچیز آدمی کجھ وی نہیں ہاں، میرے واسطے سب کجھ میری طاقت تے الاوݨا، میرا سب کجھ تساں لوگ ہیوے، کیونکہ تساں لوگ اگر میرے نال محبت نہ کرو، پیار نہ کرو، جھوک نال محبت نہ کرو، تے یقیناً میں تے ہک نقارہ جیہا بندہ، فقیر جیہا آدمی ہاں۔ اے اللہ دی مہربانی اور تہاݙے جیہے دوستاں دی دعاواں دا صدقہ۔ جی جی سر، میں نوید خان صاحب کوں عرض کرݨا چاہتا ہوں کہ للواں دا ہک گانا ہے، پیلا اتر ملی ہے ریت تھلاں دی سراواں دے وچ۔ اگر اے اپݨی پیارے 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 مٹھے مٹھے ٻولاں دے وچ آواز کڈھ کے ساکوں سݨیسن تے ساکوں زیادہ اچھا لڳسی۔ دوبارہ ݙسیسو ندیم بھائی، سمجھ نہیں آئی۔ ندیم بھائی، گانا دوبارہ ݙسو کیڑھا ہے؟ اتر ڳئی ہے ریت تھلاں دی ساہواں دے وچ۔ اے جی اگر نوید خان صاحب کوں یاد ہویا تے ضرور سݨویسی۔ کوئی لال احمد نبی ہے، ݙس ݙیو، یاد کوئی نہیں ہے۔ ہاں، ذرا جلدی کریسو ندیم بھائی، کیونکہ پروگرام دا ویلا بالکل نیڑے نیڑے۔ اتر ڳئی اے ریت تھلاں دی ساہواں دے وچ۔ اتر ڳئی اے ریت تھلاں دی ساہواں دے۔ خواتین و حضرات، ڳاوݨا ݙسݨا چاہیدا کیونکہ پروگرام دا ویلا بالکل نیڑے آ ڳیا۔ میں اپݨے مہماناں دے کولوں آخر دے وچ پیغام وی گھنݨے اور فرمائش کرݨی چاہیدی ہے۔ گلوکار سامݨے ٻیٹھا ہے، گلوکار دے سامݨے ایں طریقے دا میکوں، میں مطلب اچھا نہیں سمجھدا۔ اگر تساں خود ہی ڳاوݨا ہے تے ول آؤ، جھوک ٹی وی the plate farm تہاݙے واسطے حاضر ہے۔ میں نوید خان صاحب، ساݙے پروگرام دا ویلا کیونکہ نیڑے نیڑے آ ڳیا ہے، تے میں چاہساں کہ جیڑھے اڄ دے ساݙے مہمان ہن، میں انہاں کولوں سب توں پہلے ماسی پھپھے کٹݨی، تیݙا پتر ونڄیج ڳیا ہے، تے پروگرام دا ویلا ہی ہݨ نیڑے آ ڳیا ہے۔ تے مطلب پتر کوں کیوں نہیں لبھا پتر؟ پتر کوں لبھݨ لاری اݙے ڳئی ہاں، کونی لبھا۔ اچھا۔ فیصل آباد ڳئی ہاں، کونی لبھا۔ اچھا۔ تے ملتان آئی ہاں، اتھوں لاری اݙے۔ اچھا۔ تے تہاݙے پروگرام بس تیرا مسئلہ ہݨ مائی حل ہو ڳیا بالکل۔ اتھوں ونڄیں توں نیو ملتان تھاݨے دے کولوں، اتھاں ہے موٹر سائیکلاں دا سٹینڈ۔ اتھاں ونڄ کے میرا ناں ݙسیں، ہک غوری ناں دا بندہ کھڑا ہوسی۔ او اللہ کریسی، حیا کریندا ساݙا۔ او تیری مدد کریسی، تیرا مسئلہ حل تھی ڳیا۔ تے ساݙے نال جناب طاہر بھٹی صاحب موجود ہن۔ طاہر بھٹی صاحب، ماشاءاللہ، اڄ تساں جھوک ٹی وی دے پروگرام بٹ کڑاک دے وچ تساں ساݙے نال شامل تھئے۔ تے کیا آکھسو جھوک ٹی وی دے بارے؟ بڑا مزہ آیا۔ ٹھیک ہو خوشی محسوس تھئی ہے۔ کیا پیغام ݙیسو اس ٹائم جھوک ٹی وی ݙیکھݨ والے؟ اچھا ہی پیغام ہے، الحمدللہ۔ سائیں ہوراں ٻیٹھے تھے۔ ہاں جی، بہت شکریہ، بہت مہربانی۔ نیر عباس صاحب ساݙے نال موجود ہے جناب۔ اڄ دے پروگرام دے یقیناً انہاں نے ایک ایسا کریکٹر کیتا، میں بلکہ انہاں کوں ݙیکھ ݙیکھ تے سکھدا وی رہیا۔ بڑا وݙا نام، انہاں دے والد صاحب دا بھی بہت بڑا نام ہے۔ اور نیر عباس، تیرے واسطے میرے کول کروڑاں دعاواں ہن۔ اللہ رب العزت تیکوں خضر دی عمر لاوے۔ نیر ہمیشہ جتھاں وی ملا ہے، میرا چھوٹا بھرا ہے، میرے توں ایج چھوٹا ہے، اور حقیقتاً اتنی محبت ݙتی ہے شخص نے کہ ایندے کولوں ملݨ توں بعد نکلݨ واسطے دل نہیں کریندا۔ نیر، تیرے کول پیغام گھنݨ توں پہلے میں یہ کجھ آکھساں کہ ہم اتنی دیر تک تیری گفتگو نہیں کرتے، جب تلک الفاظ وضو نہیں کرتے، ہم تیری گفتگو نہیں کرتے۔ جھوک ٹی وی دے پروگرام بٹ کڑاک دے تساں ساݙے نال شامل تھئے، کیا پیغام ݙیسو، کیسا لگا؟ بہت خوبصورت لگا۔ آپ کے پروگرام میں پہلی مرتبہ انوائٹ ہوا اور اس ایونٹ کا خوبصورت حصہ بنا مجھے، یہ کریڈٹ ہے میرے بڑے بھائی، الحمدللہ، thank you, آپ نے مجھے یاد کیا۔ اور میں صرف اتنا سا میسج دینا چاہتا ہوں کہ کوئی بھی ہے، کہیں بھی ہے، کسی بھی محکمے سے تعلق ہے، پرائیویٹ، سرکاری، ہم آرٹسٹ لوگ جتنے بھی ہیں، سینئرز ہیں، جونیئرز ہیں، نئے کوئی بھی آ رہے ہیں، کسی بھی محکمے میں آ رہے ہیں، بشرط کہ وہ ادب والا ہے، وہ ٹیلنٹڈ ہے، اس کو موقع دیجیے اپنے آپ کو منوانے کا، اس کو جگہ دیجیے کام کرنے کے لیے، اور ہرگز یہ مت سوچیے خدارا کہ وہ آپ کی پوسٹ لینے آیا ہے یا وہ آپ کی سیٹ آپ سے چھیننے آیا ہے۔ اگر آپ مسلمان ہیں تو باحیثیت یہ عقیدہ رکھیں اللہ کی ذات پر کہ عزت، ذلت اور موت کا وارث میرا اللہ ہے۔ کوئی بھی بندہ آپ کی عزت، آپ کی، سمجھ لیں، اویئرنیس، آپ کی ریسپیکٹ وہ چھین نہیں سکتا۔ آپ کا ایک اپنا مقام ہے، آپ نے اپنے لیول سے بنایا ہے۔ اور پھر میں یہ لائیو چل رہا ہے تو لائیو جو میرے دل کی بات ہے وہ میں میسج دینا چاہتا ہوں۔ بالکل، تساں کیونکہ جھوک رنگ پروگرام تو اس کا پروگرام بٹ کڑاک، جھوک ٹی وی وسیب دی آواز۔ یعنی یہ پوری قوم دی آواز ہے، سارے فنکاراں دی آواز ہے، ہاں دی آواز ہے۔ بالکل۔ تو ہاں کی آواز میں پہنچاؤں گا، پھر میں ایسا ہی ہوں کہ یا تو ایسا کریں کہ توبہ نعوذ باللہ، توبہ نعوذ باللہ، آپ ان چیزوں پہ بلیو رکھنا چھوڑ دیں کہ بھئی جو کرنا ہے وہ اللہ نے نہیں کرنا، جو کرنا ہے ہم نے کرنا ہے، پھر آپ ٹانگیں کھینچیں، پھر آپ کو زیب دیتا ہے ٹانگیں کھینچیں۔ اگر آپ مسلمان ہیں اور آپ کا عقیدہ ہے کہ عزت، ذلت، رزق، روزی، شہرت، جو کچھ بھی اللہ کے ہاتھ میں، تو خدارا، خدارا راستے دیں، راستوں میں رکاوٹیں نہ کھڑی کریں۔ اے تے نیئر عباس صاحب، تساں اپݨے اندر دی بھا کڈھی۔ اساں تہاݙے کولوں ہک مٹھا جیہا، پیارا جیہا، کیونکہ ساݙا جیڑھا پروگرام بٹ کڑاک ہوندا ہے، اے حقیقتاً، میں برملا آہدا پیاں کہ تہاݙے بغیر نامکمل۔ اور میں اکثر اپݨے فنکار بھراواں کوں دعوت ݙینا۔ اے وکھری ڳالھ ہے کہ جیلے او کم کھڑے کریندے ہن، او پراؤڈ تھی ویندے ہن۔ انہاں دی طبیعت ٻئی طرح ہوندی، انہاں کول جھوک واسطے ٹائم نہیں ہوندا۔ 8 ݙینہاں بعد پروگرام ہوندا ہے، 2 گھنٹے دا پروگرام، اور یقین منو، اے پروگرام ݙیکھ کے جیڑھے ساݙے پردیسی بھرا پردیس وچ ٻیٹھے ہن، جی۔ یقین منو کہ انہاں دا خون ودھ ویندا ہے۔ بالکل ایسا۔ جیڑھے بیچارے اتھاں تغاری چیندے ہن، جیڑھے اتھاں مزدوری کریندے ہن، جنہاں کوں نہ جو خوشیاں تے آ سڳدے ہن، نہ غمیاں تے آ سڳدے ہن، او لوگ، مطلب ہے کہ انہاں دا حوصلہ بلند تھیندا ہے، کیونکہ جھوک ٹی وی توں انہاں کوں اپݨے وسیب دی خوشبو آندی ہے۔ تساں لوگاں دی گفتگو سݨ کے انہاں کوں اور انہاں دی تھکاوٹ لہہ ویندی ہے۔ تھکاوٹ لہہ ویندی ہے۔ تے جھوک ٹی وی پروگرام بٹ کڑاک دے وچ میں ول کردار اور ظلم دے خلاف جنگ کرنا۔ واہ۔ میں جب تک میرے ساہ باقی ہیں، جب تک ظلم دے خلاف آواز بݨسی اور اساݙی آواز ہی بلند رہسی۔ اے پروگرام انٹرٹینمنٹ دا پروگرام، ہسݨ تے کھیݙݨ دا پروگرام، جیندے وچ تساں لوگ ساݙے نال جڑدے وے۔ ہک خوبصورت ہاسیاں دا اساں، مطلب، پروگرام ݙیندے۔ آخر وچ پیغام ہے، او جھوک ٹی وی والا کوں ݙیو، تساں اپݨی اندر دی بس وہ میں چھوٹی، وہ میسج بھی پوری دنیا کو کنوے کیا تھا، اور یہ بھی جھوک ٹی وی کی وساطت سے خوبصورت سی۔ میں ضرور آساں، اور انشاءاللہ تعالیٰ میں اپݨے دا جیڑھا بھی میں خدمت کرنا چاہنا، میں اپݨے فن دی خدمت کرنا چاہنا۔ بہت شکریہ، بہت مہربانی۔ تمام آرٹسٹاں کوں، تمام فنکاراں کوں، تمام ادیباں کوں، تمام انہاں لوگاں کوں پیغام ݙیساں جنہاں کوں ٹی وی والے اپݨا پلیٹ فارم ہے، ساݙا موبائل نمبر بھی تساں نوٹ فرما سڳدے وے۔ کوئی شخص، کہیں دے اندر کسے قسم دا کوئی ٹیلنٹ ہے، کہیں دے نال ظلم تھیندا پئے، کہیں دا حق مارا ویندا پئے، کہیں مظلوم زیادتی تھیندی پئی ہے، تساں رات کوں 2 بجے بھی کال کریسو تے انشاءاللہ تعالیٰ جھوک ٹی وی دی ٹیم لبیک کریسی۔ ساݙا رابطہ نمبر ہے 0300 4955۔ خان صاحب کولوں اساں ڳاوݨا بھی سݨنا ہے، انہاں کولوں پیغام بھی گھننا ہے۔ نوید خان صاحب، اللہ پاک کوں سلامت رکھے۔ دوستاں دی بڑی ساری فرمائش۔ تیݙیاں تے جھڳیاں، تیݙیاں محل تے ماڑیاں ہو۔ تیݙیاں محل تے ماڑیاں، ساݙیاں جھڳیاں وو، تیݙے کولر ٹھڈے پاݨی، ساݙیاں چڑیاں تے گھڳیاں۔ او تیݙے کولر ٹھڈے پاݨی، ساݙیاں چڑیاں تے گھڳیاں۔ میکوں لوکاں دا ساتھ، توں بے لوڑ اے تھاݨے او، تیݙی شہر دی رہائش، میں ہاں جھوک دا واسی۔ او تیݙی شہر دی رہائش، میں ہاں جھوک دا واسی۔ تیݙے ریشمی پلنگ، ساݙیاں گندیاں تے سراݨے، تیݙے ریشمی پلنگ۔ تیݙے ریشمی پلنگ، ساݙیاں گندیاں تے سراݨے، تیݙے باغ دے بغیچے، ساݙے جھولے نراݨے، تیݙے باغ دے بغیچے، ساݙے جھولے نراݨے۔ میکوں ایہو تاں ݙسا، کیویں جوڑ اے تھاݨے اوئے، میکوں ایہو تاں ݙسا۔ پاندے کاراں، ساݙی اٹھاں دی سواری، کیلے پھل فروٹ، ساݙی کھلیاں، تیݙے کیلے پھل گزاری، میکوں ایہو تاں ݙسا، کیویں جوڑ اے تھاݨے او، تیݙی شہر دی رہائش، میں ہاں جھوک دا واسی۔ او تیݙی شہر دی رہائش، میں ہاں جھوک دا واسی۔ او تیݙی شہر دی رہائش، میں ہاں جھوک دا واسی۔ او تیݙی شہر دی رہائش، میں ہاں جھوک دا واسی۔ خواتین و حضرات، ثقافتی گیت بڑا کمال نوید خان صاحب نے تہاݙیاں اور ساݙی سماعتاں دی نذر کیتا۔ اڄ دے تمام مہماناں دا میں شکر گزار ہاں اور دعا گو ہاں کہ اللہ رب العزت پیارے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نعلین دے صدقے اللہ رب العزت تمام دوستاں کوں سلامت رکھے۔ اور جھوک ٹی وی وسیب دی آواز خطے دے تمام آرٹسٹاں دا مشکور ہے، تمام شاعراں دا مشکور ہے، تمام گلوکاراں دا مشکور ہے، تمام ایکٹراں دا مشکور ہے کہ انہاں ہمیشہ جھوک کوں اپݨا گھر سمجھے۔ اور خواتین و حضرات، میں ݙسیندا ونڄاں کہ جھوک the definition کیا ہے۔ جھوک the definition اے ہے کہ جتھاں تمام لوگ محبت، پیار اور بھائی چارے دے نال رہندے، جتھاں کوئی نفرت نہ ہووے، کوئی نفرت دا بیج نہ بویا ویندا ہووے، جتھاں ہر مذہب رکھݨ والا شخص، ہر فقہ رکھݨ والا شخص ایویں رہندا پیا ہووے کہ جیویں ہک گھر دے واسی ہن، اوکوں سرائیکی زبان وچ جھوک آہدے۔ اور سرائیکی دی بڑی خوبصورت دعا ہے کہ اللہ پاک تہاݙیاں جھوکاں سلامت رکھے۔ ناظرین، پروگرام دے آخر دے وچ میاں محمد صاحب دا شعر میں اکثر پڑھدا رہنا کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا ویݨ کھلوݨ، دنیا اتے رکھ توں بندیا ایسا ویݨ کھلوݨ، توں آویں تے ہسݨ سارے، ٹر جاویں تے روݨ۔ ناظرین، اپݨی زندگی کوں بݨاؤ اتنا ہک خوبصورت، اتنا ہک پیارا، واسطے بڑی عزت پیدا کر۔ خواتین و حضرات، ݙیہدے رہسو، جتھ پیر ہوسی، ہوسی۔ اللہ پاک تہاݙیاں جھوکاں سلامت رکھے۔ تے میرے دوست نے فرمائش کیتی، آخر وچ میں ضرور آکھساں کہ محنت دا صلہ ڄاݨے خدا۔ محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا بال پائندہ۔